تقدم ويتا قلبي تكايو نموت بإلتا اتفايو زي تقدم ويتا قلبي تكايو نموت بإلتا نموت بإلتا نموت بإلتا نموت بإلتا نموت بإلتا نموت بإلتا نموت بإلتا
ኢየሱስ ክብር ላንተ ይሁን። ሃሌሉያ ክብሩ ተጠቅልሎ ላንተ ነው። ሃሌሉያ ለንጉሱ ለኢየሱስ ሃሌሉያ። ይገባሃል አባዬ፣ ይገባሃል ልትከብር። ሃሌሉያ ሃሌሉያ ስግደት እብየት ሃሌሉያ ምስጋና ሃሌሉያ ክብር ሃሌሉያ ኢየሱሴ ይገባሃል። ሃሌሉያ አባዬ እናመሰግንሃለን የኔ ጌታ የኔ ቅዱስ ሃሌሉያ የኔ አባት ሃሌሉያ። ኦ ኢየሱስ እናደንቅሃለን፣ እንወድሃለን። መንፈስ ቅዱስ እንወድሃለን። ሃሌሉያ ክብር ላንተ ኢየሱሴ። ቅዱስ ይኻ ኢየሱስ ቅዱስ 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 ወቅዱስ እዩ። ሃሌሉያ ቅዱስ እዩ። ሃሌሉያ Madur alabaduna mashedele begandi rima halabosh edeliba handalabor reveganda ila maharu lijra dalabot inemhele vaduna mante igadur lejida labantura velabot halaluf mero vagana mashedele reveganto edar ijadona mant igantoro
ቅዱስ ቅዱስ ኢኻ እግዚአብሔር ቅዱስ ኢኻ ቅዱስ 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 ኢኻ እግዚአብሔር ቅዱስ ኢኻ ቅዱስ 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 ኢኻ እግዚአብሔር ቅዱስ ኢኻ ቅዱስ ብሎ ቅዱስ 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 ኢኻ እግዚአብሔር ቅዱስ ኢኻ ቅዱስ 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 ኢኻ እግዚአብሔር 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 ቅዱስ ኢኻ ቅዱስ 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 ኢኻ እግዚአብሔር ቅዱስ ኢኻ ቅዱስ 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 ኢኻ እግዚአብሔር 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 እግዚአብሔር ቅዱስ ኢኻ እግዚአብሔር ቅዱስ ኢኻ እግዚአብሔር እግዚአብሔር ቅዱስ ኢኻ እግዚአብሔር ቅዱስ ኢኻ ሰማያት የውርዩ የዝንትውልካ ፍጥረታት ኩሎም ይዛረቡ ብዛዕባኻ መንዘንዲኡ ዘሚሩ ኣምሊኹካ ቃላት የለን ወይስ ቋንቋ ዝገልጸካ ዝገልጽ ቃላት የለን ንጥቅኻ ዝገልጽ ቋንቋት የለን ንቕድስናኻ ዝገልጽ የለን ንመንነትካ ፍሉይ እዩ ትመንነትካ ዝገልጽ ቃላት የለን ንጽድቅኻ ዝገልጽ ቃላት የለን ንቕድስናኻ ዝገልጽ የለን ንመንነትካ ፍሉይ እዩ ትመንነትካ ሃሌሉያ ሃሌሉያ እልልታ ዝግብኦ እዩ ሃሌሉያ አምልኮ ይግባካ ኢየሱስ ሃሌሉያ
ይዘምሩልካ ፍጥረታት ኩሎም ይዛረቡ ብዛዕባኻ መን ወዲኡ ዘሚሩ ኣምሊኹካ ቃላት የለን ወይስ ቋንቋ ዝገልጸካ ሰማያት የውርዩ ይዘምሩልካ ፍጥረታት ኩሎም ይዛረቡ ብዛዕባኻ መን ወዲኡ ዘሚሩ ኣምሊኹካ ቃላት የለን ወይስ ቋንቋ ዝገልጸካ ዝገልጽ ቃላት የለን ንጽድቅኻ ዝገልጽ ቃላት የለን ንቅድስናኻ ዝገልጽ የለን ንመንነትካ ዝገልጽ የለን ንመንነትካ ፍሉይ እዩ ትመንነትካ ቅዱስ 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 ኢኻ እግዚአብሔር ቅዱስ ኢኻ ቅዱስ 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 ኢኻ እግዚአብሔር ቅዱስ ኢኻ ወቅዱስ ኢኻ ቅዱስ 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 ኢኻ እግዚአብሔር ቅዱስ ኢኻ ቅዱስ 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 ኢኻ እግዚአብሔር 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 ቅዱስ ኢኻ ቅዱስ ኢኻ እብለካ ከኽብረካ ኣምላኽ ኢኻ ኽብለካ ነዚኻ ኣብ ቀደም ፈጢርካኒ ብወድኻ ጽድቂ ኣልቢስካኒ ቀዲስካኒ ግርማ ክብርኻ ኣዕቤትካ ጽባቐ ርእስካ ቃል ከናፍርካ
ኢኻ እግዚአብሔር ቅዱስ ኢኻ እግዚአብሔር ግሩም ኢኻ ኢየሱስ ኢየሱስ ዓብይ ኢኻ ኢየሱስ ጎይታ ኢኻ እግዚአብሔር ቅዱስ ኢኻ እግዚአብሔር ግሩም ኢኻ ኢየሱስ ዝብሉኻስ ክንደይ ትፍቶርይ ርእይ ኣቢልካስ ክምለስ ኢለ ልበይ ወሲድካዮ ምሳኻ ውዒለ ካብ ጥዑም መዓር ጸባ ካብ ቅዱይ ሽቶ ኢየሱስ ዝብሉኻስ ክንደይ ትፍቶርይ ርእይ ኣቢልካስ ክምለስ ኢለ ልበይ ወሲድካዮ ምሳኻ ውዒለ ካብ ጥዑም መዓር ጸባ ካብ ቅዱይ ሽቶ ኢየሱስ ዝብሉኻስ ክንደይ ትፍቶ ብሃቂ ኢየሱሰይ ስራሕካ ግሩም እዩ ናይ መስቀል ውለትካስ ክንደይ ግሩም እዩ ንስኻ ስለ ዘፍቀርካኒ ካብ ጥፋት ካብ ሞት ኣድሂብካኒ ንስኻ ስለ ዘፍቀርካኒ ካብ ጥፋት ካብ ሞት ኣድሂብካኒ ኣድሪብካኒ ኩሉ ግዜ ስራሕካ ገርመኒ ኩሉ ግዜኻ ተገርመኒ ኢየሱስ ኩሉ ግዜ ስራሕካ ገርመኒ ኩሉ ግዜኻ ተገርመኒ ኩሉ ግዜ ስራሕካ ገርመኒ ኩሉ ግዜኻ ተገርመ ኢየሱስ ኢየሱስ ንስኻ ትጥንቀቐለይ ክትኮነኒ ጎይታዬ ኣምላኸይ ኣነ መንእየ ቤተይ ገንታያ ዝራሕራሕ ኣለይ እንዳሓደ የገርመኒ ካብ ሞት ምትራፈይ ኣነ መንእየ ቤተይ ገንታያ ዝራሕራሕ ኣለይ እንዳሓደ የገርመኒ ካብ ሞት ምትራፈይ የምልኸካ የምልኸካ ልበይ ዘኪረ ዝገበርካለይ የምልኸካ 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 ውሽተይ ዘኪረ መብዛሓለይ የምልኸካ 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 ውሽተይ ዘኪረ ዝገበርካለይ የምልኸካ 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 ልበይ ዝገበርካለይ ሃሌሉያ ሃሌሉያ
استقريمة بزح محرتك أملاخي تدنيغي أنا استدنيغي بزح محرتك أملاخي تقريمة تدنيغي أنا استدنيغي بزح كبرك أملاخي تقريمي أنا استقريمي بزح محرتك ميحيرو ديدكم سكتو من إسابوه أم محرت نبر سباي حتى تصبو نقر ديبنا سباتنا بزح محرتك أملاخي تدنيغي أنا تدنيغي بزح محرتك أملاخي تقريبي أنا تقريبي بزح محرتك أملاخي أنا تدنيغي بزح محرتك اسك محرتو دا ذكركم مسكين أزوم نعاش تخي ترفوس محرت أملاخسي نوع كين خو كبر استمال سمع اسقري مني بمحرته خم النبر بصدقنا عليه كونس بمحرته قال صبو سددلنا عليه كونس بمحرته سدد محاره طراي اسو سناي سدد خونه طراي اسكي دا تزاربكم 1 مينيت سكابونا اغزيابير بمحرته نلاقص كين خو ايكون انت بمحرت طراينا طوطوينا دنبر بنحنا صدقدو ايبلنا اسكي 1 مينيت سكابو انا كمان ساعات كم مسمعكم مال بتاعنا سنبيده كم زي مسبحالهم مخنات اب زمن زي እግዚአብሔር ለፈቶ ብዙሕ ነገር አሎ ካው ሓደ ናይ እግዚአብሔር ምሕረት ምንዓ ለእግዚአብሔር ፎር ግራንትድ ማሐስ ስኮን ሚኒት ምሕረት ካሰደድ በዛሐለ ይብሉ ምሕረት መንፈስ አፍሎ ሃሌሉያ አኽብሩ ወስከ ዛዕባ አምላኽ ትሕቲሉ የራባዳባ ድን ኢሉ ይሰማና ወራባዳባ አባ باودهال مرت ስላደረክልኝ ወድሃል አባወድሃል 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 ስለ ምሕረት አመሰግንሃለሁ ስለ ምሕረት አመሰግንሃለሁ አሁንና እስኪ ድራር ጎይታ ክንወስድና ሎም አሁንና እስክንቅጽና እዚ መንፈስ እዚ አይተዝሕሉ ወስኪ ኣብ ምሕረቱ እንደንብረና ኣምላኽ በይኑ እሱ ገለ ጽቡቕ ስደድልና ደይኮነስ ኣብ ምሕረት ኣምላኽ every second every minute ብንገብሮም ብንሰርሖ ብንጠላለፎን ብንኮራርዮን እንደማሓረ ያባወድሃል አባወድሃል አባቴ ወድሃል አባቴ ወድሃል ወድሃል ወስከ በልዎ አፍቅሮ ወስከ ተባል ሰብኩ ሓንቲ ነገር ኮ ንሓደ ሰብ ከማን ክንምሕር ከመይ ይጽግመና እግዚአብሔር ግን ነዚ ሁሉ every second ነዚ ሁሉ እከይ ግብርና እንዳርአይሲ ሓድገና ድውዕል ምሕረተኛው አባቴ እወድሃለሁ አከብርሃለሁ አፈቅርሃለሁ በል ወስከ ሕዋት ትማልኻ መንእሰያት ምሰምዑ ቋን ልበይ ተዘይሩ ንሕና ደይነስ ተብለሉ ሰም ሰመስበልስ ግን አይገርመኩም ምክንያቱ እግዚአብሔር ክዛረብ ስለደለ ምሕረቱ ረጊጽና ተላጊጽና ከይንኸይድ ስለደሊ እስከ መሓረና በልዎ ነዚ ወዲ ኣምላኽ ኣብ ቀራንዮ ተኸፈለ ዋጋ እንዳረኣኹ ንኡኢና ክንወስድ ሕጂ እስኪ ይመስግነካ ኣለኹ ኣብ ምሕረትካ ኣይላገጽኒ ኣብ ድገረብካዮ ስራሕ ኣይላገጽኒ እናበልኩም እስኪ በሉ ውዴ ወድሃለሁ ኢየሱሴ ወድሃለሁ ኢየሱሴ አፈቅርሃለሁ አንተ ብቻ ታይልኝ ያፈቅርሃለሁ አከብርሃለሁ መሐሪውን አከብራለሁ ታይልኝ
ስብከቴላይ ጌታ ሰዋን ሞሪት ተሰገናሞ ሕዋትና ናብዚ ዘመኹ መጽዮም በልወስከ ተራእየልና እስኻ ኢየሱስ ክርስቶስ ኩሉ ከንቱ ከይሆነ ሞይቱ እሱ ክረአይ ምእንቲ ብፍቕሪ ብሓጎስ بيقر مبال كله كرأينا بمحرت بمقبال لو بمحرت كجبر جبنا نادو لو قويتا محرت كجبر ديك باكا شهم ميت مي محرت كجبر الكاسة دو عرس خام حار بهاينا دي محارو سبات أي محار يعني إسكان دا محارنا لومي هاللويا أبز بوت هذه بزحنا قرت كجبر دليلو بمحرت كن مال على داس إلى ناسكه قرار قويتا هنوسرينا تا تايله Hayelenye hiwetela itatai nuroyela itatai zamrewlai yesus tayelenye bamadergeu ላይ نابز خمسة يحاول نابز نسأل من اللي تسألي حواتي እግዚአብሔር ከመይ ድብለና ደሎ ክብር ክወርድ እንድሕር ኮይና ናይ እግዚአብሔር ካራክተር እንድሕዝና መሓርት እንድሕር ኮይና ገዛና ተጸሪው ክብር ክወርድ ድብለና ደሎ እግዚአብሔር ተመስግነካና መስግነውስ ጎይታ ንባርከካልና ንወድኻ ልኢካ ሓለርካ ማዓሞቕ ስለ ደውፃኻና ካብ ጸልማ ስለ ደውፃኻና እግዚአብሔር ዋጋ ደይግባአና ዋጋ ስለ ደኸፈልካ እግዚአብሔር ትሕቲና ነመስግነካ ጎይታ ኢየሱስ አይከሰርካን ሃሌሉያ ጎይታ ሳብሩህ ኢኻ ዝብዝ ደሎ ከም ትግበሮ ድበልካና ንበዘከርታ ይግበሮ ድበልካና ኣብ ቅድሜና ደሎ ስጋኻ ኢልና ንኣምናና ኣብ ቅድሜና ደሎ ደምካ ኢልና ንኣምናና ጎይታ ስጋኻ ብድበልዓና ቁፅሪ ደምካውን ስከ ንተስእ ኩልና በጃኹም ሃሌሉያ ክርስቶስ ወዲ ኣምላኽ ሃሌሉያ ኣጀኹም نخبرك هاي ناس كبر وقتها بحق أزي كثير سب جيرنا كم أشكرنا دلو سب جيرنا دلو أحكون اللي حواتي كاب كندي كنا تقنا دو دلو زي العالم ما بين تجبرنا ويتاد جبر كايرس عنا جو جبروكم دبل كنا جبر علينا هاللويا تبروك أملا رابا شابا تابا تابا أفكر منا دلو سجا خاين عننا أفكر منا دلو ديم كاي سجا حاب دبل عنا وزني ديم كام بستنا وزني سخابنا أنا خابا خلنا እግዚአብሔር ጽድቅ ትሆነና ጎይታ ኢየሱስ ተጽሪየና ጎይታ ብዝል በላና ያቆጽሪ ሰኻ ሓደ ንኸው እዩ ሓውና ከዙረና በሐሳብ ተመስለና አይኮን እንዴ ነው ክንመስል ኮልና ኮኑ እሱ ድራኤልና هيوتنا خصبق هيوتنا خمكر زي العالم أخون هيقربكم من حواتي سكناتكم دا دربكم سكناتكم ناتو تصبقك حالنا عمل نيو كرياتشر ندابلكم يسوع كريستوس ودع أملاح بجبره أنا ميتي سخاخت الرأي اللي يدلي على خبلوه يسوع كموكل هيوتو دهبنا كون إحنا ميتنا هيوتو دهبنا السميتو إحنا هيوتو نوزد نحن هيوتنا قتلنا ناي كريستوس هيوتنا قبلها لنا يسوس تايلي بنورو يلاي جتا تايلي بنورو يلاي أباتي إزس محرد كايو قلح واسيبلو إزس محرد كايو يرسل كتو زيبلو كله كباخا كله باخا
مسكنا دما بينو دقبر بينو دفتر بينو ددحن بين كله دقبر يسوس تراي يسوس بتشانو بعد حجاز ديليو أبغونه جلسة ديليو بقى بعلو ددحننا دمو خفيلو the precious هللويا اسكن مذكرت عند ذكر واسكي حواتي every day كم زخون ذكره لنا نا يسوس هيوت كأبانا ينصبر نا يسوس هيوت لهابنا فقرات حداقات محرتنياتات نخو أمين حواتي سجى نفس سكوف معتنا قتلنا عم مسكن دا سقلنا نا كريستوس هيوت كأر ندا تقبلنا سنين خير ويتراس إذا أستبروا حواتي دمنا يسوع حراسي آمين هاللويا كم قبلكم حزوا بقى بأمنت كبلعو خلو يسوس سنجر على باريخو قريسو نتوم دقا مزامرتو ما ازي سغايو وسودو بلو خاز بلوم بحساب كنبلعنا صواون على علو امسكنو دما كمزنا بلا هابوم زي انت بزحات حدقات حاتيات زفسس زلو ناي حدش كده عندميو موقع بزو كلكم استيبلو بحساب سدينا استمعركم 1 minute توسك حواتي أنا خمسكر لكم خليه دم يسوع يابز مسحني دم يسوع تديكون أبزي دجبركم حاتيات أي قصر النيرو السجن أبزي حنا جنوب سكوف كم تخين أسكم 1 minute أمسكن وسك كم تفوسكم كم صاركم دعوة صاركم مسك هاللويا حرا حرا خم دوت أسبس كاجهم نزا حرا نزا دمنا يسوع يسوع نصاب سيوني حرا ويني من صح كونه بيسوس بزدم زي نصا وص እንዳዘመርኩም አጃሁም 1 minute ሙሉ ግርበና ሃሌሉያ ነፃ መውፃ ይሁን حرام መውፃ ይሁን ድኸበደና ነገር ሙዳእ ይሁን በኢየሱስ ለቤትና ድኸበዶ ለሐቆና ድኸበዶ ይውዳቅ በኢየሱስ በዝደም እዚ በዝደም ገንሸድ ክርስቶስ ወደ አምላክ ይፍረስ በኢየሱስ ለሐዘና ነገር አብደቅና አብ ኩሉ ነገርና ደሎ በዝደም ኢየሱስ ኃይል ደም ኢየሱስ ይወርጻሉ ኃይል ደም ኢየሱስ ሃሌሉያ ካውድ ብርት የለን Hallelujah, the resurrection power of Christ. The resurrection power of Christ. Yes, power in the resurrection power. Belwa, I feel the fire. لومي كسي أبير من نقاف يكون بيتنا ده حازه نجرنا ده حازه حدرنا ده حازه منسياتنا ده حازه دقنا ده حازه لومي الصبر خاب عرضهم هذا العروتي الصبر خاب حقوم يودع
ይሁዳ ይሁዳ አጆኹም ለሬዘረክሽን ፓወር አብዝሎ አጆኹም እሱ ይደለና ካልእ ሃብቲ የብልና ደም ኢየሱስ ጥራይ ደም ኢየሱስ ንመፃውዚውኒ ሃራ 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 ሆይነየ ነፃ ነፃ ሰይጣን እንዳራየ ለአስሩና እንዳራዩ ሃራ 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 ሆይነየ ነፃ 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 ሓርነት መንፈስ ፈሳሎ ሃራ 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 ሆይነየ ነፃ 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 I feel good. Let's go one more time. Hara, hara, hara. Wow, I love this. I love this. Thank you, Lord. ሰንሰለታት ይበታተኻሉ። Yes. Hara, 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 hara. Wow, I love this. ነፃ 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 ይበታተኽ ቤትና ደሓዘ ነገርና ደሓዘ ደቅና ደሓዘ ቢዝነስና ደሓዘ ኢኮኖሚና ደሓዘ ፋይናንስና ደሓዘ ጥዕና ደሓዘ ወደቀ በኢየሱስም ወደቀ I feel good. I feel the Holy Spirit working on you guys, on us. Hallelujah. Isn't that resurrection power? I never felt this for 1 minute. Skabo. My goodness. Thank you, Lord. Thank you, Lord. This is all we need. ክብረትና ኃይልና ሁሉ ደም ኢየሱስ ጥራይ ወላማት ናዛ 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 ሃራ ሃራ እግዚአብሔር ደም ኃይል ደም ኢየሱስ ይነጽጋል ኃይል ደም ኢየሱስ ኃይል ደም ኢየሱስ አቤትና ኃይል ቤት ደም ኢየሱስ አቤተ ክርስቲያና ኃይል ደም ኢየሱስ አባና ኃይል ደም ኢየሱስ ኃይል ደም ኢየሱስ I feel the power of the resurrection power of Christ. I feel the power of the resurrection of Christ. Power. Yes, ከንሱ ግን ድኸላና personally church ና ሁሉ ይባታታ I believe that أنا أبزي دم صحن دم يسوع I believe that it worked in my life. It worked in your life. أبزي بوتازي لو من مفتاح خوني السمع عنه له يرد عنه له فتحوا وان مورمين فتحوا دعسركم أجهم كتنبب كتسلي أبيت أخرسام كمان تقولي تكاد مسح حسب الله كايد لك قالوا زي أبيرجنا حرقة كانوا اقرنا هم كسوق من أبزي ديك على لو متفتح خلوا حللويا لو متفتحنا هنا زعلوا حللويا فتحوا تخد بل تفتحنا هنا تفتحنا هنا كريستوس تشكيمنا مأساري للومي مفتاتنا يجزابير منفس بزبيتنا يدمو حيل بزبيتنا اسكمسكنوا منفس بزبيتنا Thank you Lord. This is all we need. كنزارب إنك نزارب تحرنا ولا حنتي يدم كسر كله تمنفس كسر كله قم بتاعه يفتح هيكون الحوادي نخيم حللويا قلت أنا مسكنا كنا مسكنا قلت أنا استغفر كايو مسكنا كنا every day كذكرى أول حتى رايد يكون مس حبرت every day كذكرى كاي every day كابي كم دوز أخاني كابيناي قحام كابيناي دمامت كابيناي رسحنا عالم هيوت كابيناي موت أو سخاني خامو كذكرى بالوا هيوتنا السابق كذكرينا ويتا يسوع كذكرى كاينا أتاشكر أملاك كذكرى كاينا ويتا يسوع نأخانا رأينا نخيل كم دخبر يخد هاللويا لوم تراجي في الله. Thank you Lord. اسك خبر مسؤول እግዚአብሔር. Hallelujah. Thank you Lord. We love you. Hallelujah. እግዚአብሔር ይባረክ. Hallelujah. Wow. ክብር ንአምላኽ ይሁን። እግዚአብሔር ናይ ብሓቂ ተራሂብና ኢሎሚ ከም ኢየሱስ ድብርት ኤለን በቃ. The blood of Jesus is all we have. Hallelujah. ጌታ ይባረክ. ክብር ንአምላኽ ይሁን። ከዚህ መንፈስ ወጻኢ ከአልኩን Hallelujah. This is overwhelming. We don't deserve any of this. It's only Him. Amen. It's only Him. It's only Him. والحانتي بجبأنا خلينا يكون سألنا يا غيرنا يكون كبقى فاتي. Hallelujah. فاتحة خامو. Thank you سكبلوا. فاتحة بقى. جالس كتبار خلنا فاتحة. تفتحنا بقى فاتي. قويتا مسفت وما نخر كله. Hallelujah. قويتا. We love you so much. We love you. We respect you. Thank you Holy Spirit for ministering us. كما هذا بلا. Hallelujah. منفس قدس. أخبرنا بركاب زل على خسر حد ولا لا منفس قدس تخبرنا يأخذ نجار سلام نجارات نأخذ يفتح كم ودك نهم وبلا نيرة مالي بك منفس قدس تلك أخذه والحين تدري كان if you have Jesus you don't need anything else كل تعرفين Hallelujah اسكام اسكام وز منفسي there's a heavy anointing in this place Hallelujah Thank you أخبرك أنا we love you بيتيل we love you بيتي اللي جبرك بيت كاد جبرك أسخاء Hallelujah we love you بيتي as a family we love you Lord
we respect you ገና ክነኽብረካ ኢና ገና ክንከይድና ንክንፋቐር ኢና ሃሌሉያ ሎሚ ሰይጣን ተሓሪድ እዩ ጣኢል እዩ በቃ when we love each other ሰይጣን ቦታ ይስእን ሃሌሉያ ክብርና አምላክ ይሁን ብጣዕሚ ደስ ደብል መንፈስ አለው ወይታ ይባረኽ ዋው እንኳን ብድሓን መጻኹም ሓደሽቲ brother መንከብ ነርካ በቀዳማይ ሄኖክ ወስሉ አይንርስዓካ እና sorry god bless you አይንርስዓካ እና መናለሃ brother መጻኻ ነርካ በቀዳማይ you were here right all right welcome again ካል በሐንሳ ኩልናይና እግዚአብሔር ይባረኽ ወይታ ሰርሓሎ እስከ ክብር ምጽኡን እግዚአብሔር እቲ መንፈስ በቀዳማይ ድፈሰሰ ይደቅጽል ደሎ ጎይታ ነው አቃጻጽሎ ይብለና ደሎ እሳቶም ጥራይ ደይኮነ ዓለም ጥራይ እዞም ኩሎም ድመጹ ጥራይ ደይኮነስ ንሕናን ተባሪኽና ኢና ቤቴልም ኔክስት ስቴፕ ከይድና ኢና ሶ ነዚ መንፈስ እዚ ጥራይ ንኽብሮ ንተኣዘዞ ናይ ብሓቂ ደስ ድብል እዩ ትማሊ እንዳእዩ ምስ መንእስያት ተኣኪብና ነርና እስካ ጣቆሎ መንእስያት ይምሩሽ እዮም ደለው I don't know where እግዚአብሔር ይባረኽ ብጣዕሚ ካል መዓልቲ ነግረኩም ደስ ደብል ካብኣቶም ኤክስፔክት ደይገብሮ እቲ ኤክስፔሪንስም ክነግሩና ከለዉ I couldn't believe it نحن خنبلو دين خيل بزح كسايجرهم ذات ميس منفس كل سرح له سميه روم ولا حنت جبرك إني قرب نجاري قويت هاجس لدي مهارم نبي حق تحاول جزء نبي حقي تي قويت هذا بلنا حاجرنا قويت هذا حاول كيت أفقنا هنا كذا أصله لنا نيرو نبي حق تمعلم ترى لنا تي experience كابتن يبون العالي experience جرام كاب كلهم كابتهم دمس وكسايد جبر قويت هابل بوم رقمت لهم ياو كم تبهنا أنا نيو لنا كلو أتكا لبهم دن كده كنحجز زمالنا زيهم generation كركبيهم كم تفضوا قويت أنا بتاع generation ندري إذا الحج so it's not about us it's all about the next generation أبرتات عوام بتخالك مهم تبهنا بتعمي سبق زينيرنا قويت هاي بارخ كله Wednesday قرب بصراحة مخنيات بزح ساعات نعرله I don't know how we can do but تم تقولوا مسؤول أنا في prayer أنا جزاه هنا صلي I'm pretty sure كلهم قاعد جزاهم كم تصليهم كنا حبرت كم كنا دفسس نجارله عند حقنا يبيت خرجان كأس صلاتي so I'm worried but زابير الله كتحساس بهم يكون فتو أتادن كنا أبزي كاب زابير د تقامونا نحن نتقام so بيتيل كتكسل بيتيل كتعنبب زابير يتحساس بنا الله تخالنا متن كم تدبلكهم schedule تأجمي أبو فيغاس جن حسابونه 6:30 بيتيل تسبينا so بتخالنا متن أنا I'm talking to my boss but ناكلهم كم عن تسجلهم دلوا فلتيجن please pray prayer church exists لدي تجبر أبغزهم سأليو أبغزهم مسخونها زيابير ربع كراها بنام أنتي نابزين مساء سندي ساعات كندي نجمر ساعات كندي صرت حد صرت so قويتها ساعات كندي أبزي دلوا as a Christian كأنت هنكون لنا I know it's hard but we have to push كونيلكا ولا مزمر أنا بزنده تلامدو مبرها لا مش هيكون it was spirit already كتخفيتي سبعة سنين so أبز مسيح خمان كوفيل كسمعون كل خاص وزحات باره so كابس أول جميرنا زابير كرها بنام أنتي المسألة لقنا as you know the king needs respect مش لا كل سبب زي حسابه أنا ما نبسم مش ما قل نبحثر نقول ريكونس نت زابير تبينا نتنجوس نستاجرنا عسرت نمسا الله يبارككم هلا membership دي ملاكم membership أنتي الله ورقات على ليكم الله خبكم إيه تملوا عامل تمل الله تم تمل دي ملاكم ملسكم كي تملوا بس يحكموا هاي تقوم هزية مثل الله تم دي ملا ناقل نبلا because we're gonna do a lot in مقصايلو مالتي shepherd أكون كنا شجركم بزحين دولة لكم نفرينا لب زمان we are up okay so እግዚአብሔር مقصاي more كوسخ دليلو بزبوتا كواسات ብዙ ሓሎ ኣብዚ ክንሳተፍ ንኽእልን ብዙ ሓለና እግዚአብሔር ሲሪየስ ጌርና ነዚ ቸርች ክንሕዞ ደል ስደደሎ ሜምበርሺፕ ከም ዝድበልኩም ይቆድም ሕጂ ሎካል ቸርች ኩሉ ሰብ ቦጊሉ ናብ ካልእ ኣይከይድን ካብ ሎካል ቸርች ይጅምር ሶ እግዚአብሔር ኣብዚ ምስ ኸበርኩሞ ኣብዚ እሙናት ምስ ኮና ናብ ካልእ ከሳግረናዮ ሶ ሜምበርሺፕ ከዓ ኮነልኩም ንምርኻብ ኣጆኹም ንባል ብኻልእ ኣይኮነን መሊእኩም ትኸዱ ማለት እዩ ካልእ ናይ ደረጀ መወዳእታ ክነግረኩም እየ ደረ ሰብ ኒውስ መወዳእታ ክንፅልየሉ ኢና مسكت مجمارو من يد مثلا بزي ناسونا بزي مثلا نعشر كسليلنا تحريو
جزين مقطب لو مد كافلنا قال هنا كايو حريون قتنا بقالنا كيد ጸልይ ጎይታነ መስክነካ ኣለና እግዚአብሔር አምላክ የምህረትካ ስለዝበዛሐልና አቦ አባ ኢልና ንጽዋዕ መሰል ወልድነት ስለዛሃብካና ተባረክ ተመስገን ጎይታ ሕጂ ድማ ጠና ይብካና ሰርሒና ንኣቱ ንስኻ ስለዝረዳእኻና ካብቲ ዝሃብካና ድማ ናባኻና ቤትካ ሒዝና መጺና ኣለና ሞ ንስኻ ኣብዚሕካ ክትባርኾ ብሽም ኢየሱስ ንጽለና ጎይታ ከምጽኡ ዘይከኣል ድማ ብኩሉ ንስኻ ክትረድኦም ብሽም ኢየሱስ ክርስቶስ ስም ሓደ ኣምላኽ ኣሜን سلام يعني حاضركم እግዚአብሔር ይባረክ አምላኽ ጻድቅ አምላኽ ሞኒ እግዚአብሔር ብርቱዕ ከም አምላኽና ዝበለ አምላኽ የለን ከም ንጉስና ዝበለ ንጉስ የለን እግዚአብሔር ይባረክ አምላክ ሳብዚያ ዛት ስለዝረዳና ስሙ ይባረክ እግዚአብሔር ይባረክ መዘመራን እግዚአብሔር ይባርኩም በሐቂ ጥዑም ናአምላኽ መምላኽ ጥዑም እግዚአብሔር ይባርኩም እስኪ እግዚአብሔር ይባርኩም ሁሉ بحق طعم أنا ونابتي مزمر يريون يرسي مالت أملاك سي دنكيو أبصره أي جاجيني أبصره أملاك سي جاجيله هجي مزمرهم سي لا يريون ير سألي سألون يرسي بزعبة بيت عمله كبر عمله هايل عمله يو دزنتو نيرو عبتي هيزت نايتي مزمور مالتي عمله كان عي حد جزيس انتاي كتسبخ ويكا انتاي كتمهر كم زقبا كاسي چنق كامو عمله سروح سلازي غاغي زخونه حسابات وي قال هبه كامو بزعبو سلاسلاسلاسخ هجيس مست مزمور سي ماشكير ليمو እግዚአብሔር ይባርኩም ማለት አምላክ ደንቅ ይክብለኩም ዳለይ አምላክ ስራው ግሩሚ ኢየሱስ ክምለሲ እስኪ መምላስ ኢየሱስ ጽበይ መናለ በሐቅ ኢየሱስ ክምለሲ ምክንያቱስ እትዝኸደስ ተመሊሱ እንታይ ገብሪ ከመጽዩ እታ ስለዚህ ተስፋ አለና ተስፋና ካንታዩ ጎይታ መምጻይ ማለት እስኪ ልጅ ቼክን ጸልይናሞ ቀጥፈና በቃል አምላክ አጥየ እስኪ አምላክ በቃሉ ምንታን ከዛረበና ክንጸልይና በሐቂ እግዚአብሔር በስተፈላለየ መገድ ይዛረብ በቃሉ ይዛረብ በጸሎት ይዛረብ ቋንቋ አለው አምላክ ቋንቋ አለው ነቲ ተሰምዕ እዝነሲ ንሱስ እንታይ ገብሪ ይዛረብ አምላክ ባራ እስኪ ነይቼ ጸልይ እግዚአብሔር ሲ ንዓይ ክዛረበን እስኪ በለዋ አምላክ ምንታን ክዛረበና እትخሉ ዝኽእል አምላክ ምንታን ክዛረበና ክንጸልይና እስኪ እግዚአብሔር ሆይ ነመስግነካ ለና እጁን በቃልካ ጌርካ ትዛረበና እንጸልይ
ንስኻ ብልዕል ኩሉ ጎይታ ስለ ዝኾንካ ክብርን ሃበካ ንስኻስ እቲ ዘለኹ እየ ዘለኹ ዝበልካ ሕጂውን ኣብ ማእከልና ክትሕልው ይጽልይ ኣለኹ ኣቦ ነታ ሕቶ ዘለዋ ነፍሲ መልሲ ክትኾነላ ንጽልይ እታ ጾር ዝኸበዳ ነፍሲ ንስኻ ምርጋፍ ክትኾነና ንጽልይ ኣለና ኣቦ ኣብ ቃልካ ፈውስሎ ኣብ ቃልካ ምጽንና ኣሎ ኣብ ቃልካ ምስግጋር ኣሎ ኣቦ ሓይሊ ቃልካ ኣብ ህይወትና ክገሓድ ንጽልይ ኣለና እግዚአብሔር ኣምላኸይ ቃልካ ፈጣሪ እዩ ቃልካ ሕያው እዩ ኣቦ ብስም ኢየሱስ ክርስቶስ ሽም ንስኻ ሓለፋ ሁሉ ንቃልካ ትሕልው ኢኻ እሞ ኣቦ ኣብ ህይወት ነፍሲ ወከፍ ሰብ እግዚአብሔር ሆይ ህይወት ክዘርኢ ይጽልይ ኣለኹ ኣቦ ሃሌሉያ ነታ ኦሮማይ ዝተባሃለት ነፍሲ ኣቦ ንስኻ ዘተሰኣኻየነ ልዓዛር ኣቦ ተስፋ ዘይብሉ ዝመስለና ነገራት ብቃልካ ጌርካ ክትተስኦ ንጽልይ ኣለና ኣቦ ኣብ ቃልካ ህይወት ኣሎ ኣብ ቃልካ ምጽልና ኣሎ ኣቦ ብሽም ኢየሱስ ክትረዳና ንጽልይ ብሽም ኢየሱስ አሜን እግዚአብሔር ይባርኩም ኣምላኽ እሙኒ ኣምላኽ ጻድቕ ሎም መዓልቲ ምሳኹም ዝካፈለላ ኣርእስቲ ቅድማ ኣርእስቲ ምንባብ ምግላጸይ እስኪ ኣብ ማቴዎስ 8 ኩላትና ክንግልጽና መጽሓፍ ቅዱስ ዝሓዝኩም ወላ ሞባይልኩም ማቴዎስ 8 ክንሪኣ ኢና 8 ካብ 5 ከንብበያ ኦኬ ማቴዎስ 8 ካብ 5 ክሳብ 10 ዘሎ እስኪ ብሓንሳብ ብውሽጥኹም ዋላ ክተንብብዎ ደስ ዝብለኒ ናብ 8:5 እንታይ ይብል ናብ ቅፍርናሆም ምስ ኣተወ ሓለቃ ሚቲ ናብ መጺኡ ጎይታይ ቆልዓ መጸጉኢ ኣብ ገዛይ ወዲቑ ብዙ ኸዓ ይቕንዘው ኣሎ እናበለ ለመኖ ኢየሱስ ድማ እነሆ መጺእ ክህውየ እየ በሎ እቲ ሓለቃ ሚቲ ከምዚ ኢሉ መለሰሉ ጎይታይ ኣነ ንስኻ ናብ ቤተይ ክትኣቱ እንታይ ኢልዎ ኣይብቁዕን እየ እሞ ሓንቲ ቃል ጥራይ ደኣ በል ቆልዓይ ድማ ይሓውይ ኣነ ኸ ኣብ ትሕቲ መላኺ ዝግዛእ ብትሕተይ እውን ጭፍራ ዘለኒ ሰብ እየ እሞ ኪድ እብሎ ይኸይድ ንሓደ ካለ ኸዓ ንዓ ይመጽእ ንባርያይ እውን ዝግበር ይገብር ከዓ ኢየሱስ ሰሚዑ ኣስተንከረ ነቶም ዝሰዓብዎ ዘለዉ ድማ በሎም ከምዚ ዝበለ ዓብይ እምነትሲ ኣብ እስራኤል እኳ ከምዚ ይረኸብኩስ ብሓቂ እብለኩም ኣለኹ ካብ ምብራቕን ካብ ምዕራብን ብዙሓት ክመጹ እዮም ኣብ መንግስቲ ሰማይ ከዓ ምስ ኣብርሃምን ይስሐቅን ያዕቆብን ኣብ መኣዲ ክቕመጡ እዮም ደቂ መንግስቲ ግና ናብ ወጻኢ ጸልማት ክድርበዩ እዮም ኣብኡ ብኽያተ ምሕርቃን ኣስናን ክኸውን እዩ እብለኩም ኣለኹ ኢየሱስ ነቲ ሓለቃ ሚቲ ኪድ እሞ ከም ዝለመንካዮ ይኹነልካ በሎ እቲ ቆልዓኻ በታ ሰዓት እንታይ ገበረ ሓውየ ይብለና ማለት እዩ ኣብዚ ቁርብ ዘንበብናዮ ወይ ከዓ ዝረኣናዮ ኢየሱስ ዘስተንከሮ ጉዳይ እዩ ማለት ዝተገረመሉ ዝተደነቐሉ ጉዳይ እዩ ካብ ትጽቢቱ ንላዕሊ እዩ ምክንያቱ ካብ እንታይ ኢሎም ከምዚ ዝበለ ዓብይ እምነት ኣብ እስራኤል እኳ ኣይዝረኸብኩም ብለኩም ኣሎ ካብ ምብራቅ ማለት ካብቶም ዝተጸውዑ ንላዕሊ ወይ ከዓ ነቶም መጀመርታስ ኢየሱስ ናበይ ይመጽዩ ናቦም ይመጽዩ ምሽ ነቶም ስለዘይ ተቀበልዎ ኸ ነቶም ዝተቀበልዎ ዘበለ ኢልዎ ምሽ መጀመርታሲ ኢየሱስ ምምጽኡስ ናብ ህዝብ ናብ እስራኤል ይምሽ ናብ ናቱ ይመጽዩ ዋላ ነታ ሳምራዊ ሰበይቲ ወደይ ሓይን ብሎም ሰስ እንታይ ለ ውልድ እንጀራ ውልድሲ ነኽላባት እንታይ ገብር ኢላ ኣይወሃብን ኢልዋ ሕጂ ኣብቲ ኣመጻጻ ናይ ክርስቶስ ኣብቲ ናቱ ይመጽዩ ነገር ግና እዚ ኣሕለቃ እዚ ምናልባት ሮማንያውን ክኾን ይኽእል እዩ ምክንያቱ ካብዎም ኣይነበረን ኣብ ትሕቲ ሮማ ስለ ዝነበሩ ማለት እዩ ኢየሱስ ክርስቶስ ካብቲ ሓደ ዝተደነቐሉ ወይ ከዓ ዝተገረመሉ ነገራት እንተደሃልዩ ኣብቲ ናይቲ ሓለቃ እምነትን ወይ ከዓ ቃሊ ማለት እዩ ስለዚ ኢየሱስ እንታይ ገበረ ኢልዎ ተገረመ ኣስተንተነ ምክንያቱ ከምዚ ዝበለ እምነትሲ ኣብ እስራኤል ከቶ ኣይረኣኹን ኢልዎ ኣይረአየን ኣይተገሪሙሉ ማለት እዩ ስለዚ ካብዚ ሓሳባት ክንመሃር ስለ ዝደለኽዎ ነገራት ኣሎ ማለት እዩ ኣርእስተይ እንታይ ሂበያ ንኣምላኽ ብሙሉ ልብኹም ተገዙ ንኣምላኽ ተገዙ እስክበሉ ኣብ ጎንኹም ንኣምላኽ ተገዙ ንኣምላኽ ክንግዛእ እንተኽኢልና ወይ ከዓ ንኣምላኽ እንተተገዚና ምስጢር ናይቲ ሰብኣይ እንተዳ
ديتيل كنرئينا بيت أملاح زفقدنا كنرئينا مالتي حواتي سماين مدرن كله أبتهتي ما نيزله أبتهتي زيابير أبتهتي كريستوس يزله مخنياتو اسك حد كتم ببليخا قولسي عم ببلي ميكروفون تتبلي صبونه دمتو دس بلني نايفتو يا حق تحيش ها يا ميكروفون اللي نسوا دق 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 سلازبله ولا على يا اوريجينال دونسيس ولا على قولسي حدا 16 مونته قولسي حدا 16 مونته قولسي حدا 16 مونته يا اوكي أب سماياتنا مدرن زلوا زرقن زي الرقن زفانات كونه ويس قويتنت حلقنت ويس سلطانات كله بو تفطري علمو كله بو نعون يتفطره نسخا كلمه كله ايو كلون بو قيمه الله نسو نتسقو دمار اسيو ማለት ማህበር በሁሉ ነገር ቀዳማይ ምእንት ኸውንሲ ንሱ መጀመርታ እዩ ከሞታቱን በኹር እዩ አሜን ንሱ እንታይ እዩ ንሱ ልዕል ኩሉ እዩ ንሱ እንታይ እዩ ልዕል ኩሉ እዩ ኢልዎም ስለዚ ኢየሱስ ክርስቶስ ልዕል ኩሉ እዩ ኣብዚ መጽሐፍ ቅዱስ እንተዳ ክንሪ ደና ንኣምላኽ ብሙሉ ልብኹም ተገዙ ዝብለኩም ዘለኹ ሓሳባት ወይ ካ ቃል ኣምላኽ ዝነግረና ነገር ኣብቲ ናይቲ ሓለቃ ወይ ካ ዘሎ ሓደ ግዜ ኣብ ዝኾነ ፎርም ክንመልእ ከለና ብፍላይ ኣብ ኦንላይን ክትመልእ ከለኻሲ ፎርም መሊእኹምሲ ኣብ ወዳት ኣብ ታሕቲ ታያላ ሳሚት ትብላላ ምሽ ሳሚት እንታይ ማለት እዩ ነቲ ኩሉ ዝመልኣኻይ ነገራት እንታይ ገይረ ኣለኹ ተቐቢለ ኣለኹ ትብል ምሽ ሳምታይምስ ሓደ ግዜ ምሽ የጓንፈኩም መልእኻ ተኻዊካ ሳሚት ከይበልካዮ ሰንድ ትብሎሞ እንታይ ኮይኖም ዘይመለሱለይ ገለ ትብል ብዙ ሕቶ ይፈጥረልካ ግን ሚስ ዝገበርካይ ነገር ስለ ዘሎ እዩ ኣብ ገለ ብኢድካ እንታይ ኢኻ ትገብሮ ፌርማ ትፍርም ኢኻ ከይፈረምካ ተቐባልነት የብሉን ወይ ካ ርጉጽ ነገርስ ኣይኮነን ማለት እዩ ሕጂ ሳሚት ምስ በልካየ ግን ነቲ ዝመልኣኻዮ ፎርም እንታይ እዩ ማለት እዩ ቅቡልነት ኣለዎ መልሲ ናይ ማሕበን ዘይ ማሕበን ናቱ ጉዳይ ክኸውን ከሎ ግን ሳሚት ናይ ምግባር እንታይ ኣለና ሓላፍነት ኣለና ሕዋተይ ተራ መመላስ ከንመላለስ ስለተመላለስና ንኣምላኽ ሳሚት ጌርናዮ ከይመስለኩም ስለዚ ወፃና ስለዚ ኣተና ንኣምላኽ ሳሚት ጌርናዮ ማለት ኣይኮነን ሳሚት ክንብሎ ክንክል ኣለና ንውሽጥና ክንእቶ ክንክል ኣለና ንኣምላኽ ብሙሉ ልብና እንታይ ክንገብሮ ክንክል ኣለና ንዓኻ ዝተገዝየ ኣለኹ ኢልና እዳውና ናብ ኣምላኽ ክነልዕል ኣምላኽ ይደልየና እዩ ሕጂ ሳሚት ምስ በልካዮ ኩሉ እቲ ዝመልኣኻዮ ፋይል ናበይ ይኸይድ ናብቲ ዝምልከቶ ኣካል ይኸይድ ንስኻ ነቲ ሓላፍነት ከም ትወስድ ስለ ዘረጋገፅካዮ መልሲ ድማ ትረክብ ማለት እዩ ሓሳበይ ተረዲኹም ኣለኹ ሕዋተይ ንኣምላኽ ሳሚት ተዘይጌርናዮ ኣዝዩ ኣሸጋሪ እዩ ዘሎ ስለዚ እቲ ሓለቃ እንታይ ኢልዎ ናብ ቅፍርናሆም ምስ ኣተወ ሓለቃ ሚቲ ናብ መፂ ጎይታይ ቆልዓይ መፀጉ ኣብ ገዛ ወዲቑ ብዙሕ እኳ ይቕንዘው ኣሎ እንታይ ይገብር ኣሎ ብዙሕ ይቕንዘው ኣሎ ኢልዎ ኢየሱስ ድማ እነይኹ መፂእ ክሕውዮ ኢልዎ ሕጂ ኢየሱስ እቲ ሓለቃ እንታይ ኢልዎ ኣሎ ወደይ ሓሚሙሎ እሞ ሕዋተይ ብብዙሕ መገዲ ጎደናታት ንሓልፍ ኢና ኣነ ንስኻትኩም ናይ ነፍሲ ወከፍ ጎደናታት በበይኑ ክኸውን ይኽእል እዩ እቲ ንዓኻ ደሸግረኪ ንዓይ ደሸግረኒ ንዓና ደሸግረና ነገራት ንሱ ምንታን ክመልኮ ንሱ ምንታን ክግዛዓና ምንታን መጀመርታ ንኣምላኽ ንገዛእ ሕዋተይ ንኣምላኽ ከይተገዛዕና ነገራት ኣይግዙእናን እዮም ንኣምላኽ ከይተዓዘዝና ነገራት ኣይእዘዙናን እዮም ንኣምላኽ ከየኽበርናዮ ነገራት ኣየኽበሩልናን እዮም ንኣምላኽ ንቃል ኣምላኽ እንተዘይተገዚእናዮ ሕዋተይ ነገራት ኣይግዛኣልናን እዩ ሕዋተይ ብዙ ግዜ ጸሎት ንጽልይና ጸሎትና ናይዛ ቃል እዚያ ነምጽይና ኣነ ብዙ ጽልየ ኣምላኽ ዝኾነ ነገር ምስ ኮናስ እግዚአብሔር ሓደ ቃል ተዛረብ
ከምዚ ክኸውን ይንብል ምሽ ንብሊና ንጽልይና ብዙ ግዜ ንጽልየለ ጉዳይ እዩ ዋ ሓደ ቃል ተዛረብ ነገር ክፍወስ እዩ ሓደ ቃል ተዛረብ ነገራት ክዕረዩ በቃ ኢልና ንልምን ኢና ሕዋተይ ካብኡ ዝሓለፈ ነገራት ኣብዚ ናይቲ ሓለቃ እንተዳሪኹሞ ካብኡ ዝሓለፈ ነገር እዩ ምክንያቱ እንታይ ኢሎ ኢየሱስ ድማ መጽኤካ ወየ በሎ እቲ ሓለቃ ሚቲ ከምዚ ኢሉ መለሰሉ ጎይታይ ንስኻስ ናበይ ናብ ቤተይ ክትኣቱ እንታይ ኮንኩን ኣነ ብቁዕ ኣይኮንኩን ኣብታት ሓደ ሓላፊ ኣብታት ሓደ ገባርን ሓዳግን ዝኾነ ምናልባት እዚ ማዕረጉ ኣብዚ ሰዓት እንታይ ይመስል ኣይዶነ ምናልባት ካልኩሌሽን ናይ ወታደራዊ ነገር ካልኩሌሽን ዘለኩም ሰባት ሓለቃ ሚቲ ኣብዚ ሰዓት እንታይ ይባሃል ኣብዚ እዚ ኣብዚ መቶ ሓለቃ ይዝብለምሽ ኢየሱስ ድማ ነው መጽዮ ነው ሓለቃ ሚቲ ይባሃል ኣብዚ ምን አይ ፋህፋህ ይብለኩም በሉ ትረፈው ኦኬ ደሃን ግን ኣብዚ በዚ ሰዓት ሲ ማለት ኣብዚ ሰዓት ብዙ ታዩ ማዕረግ ዘለዎ እዩ ኣዝዩ ዝተኸበረ ወይ ከዓ ብጣዕሚ ክቡር ሰብ እዩ ማለት እዩ ክቡር እዩ ንሱ እንታይ ኢልዎ ሕዋተይ ኣብ ትሕት ናቱ ክትነብር ከለኻ ወይ ከዓ ኣብቲ ናቱ ከተገልግል ከለኻስ ቀሊል ኣይኮነን ምሽ ኣብ ትሕት ጀነራል ሰብ ዘገልግሉ ሰባት ተሪኹም ሲ ትናቶም ሓይሊ ደይኮነ በቲ ልዕልዮም ዘሎ ሓይሊ እንታይ ይገብሩ ይምክሑሞ ድሌቶም ክገብሩ ይኽእሉ ማለት ስለዚ እንታይ ኢሎ እቲ ሓለቃ ሚቲ ከምዚ ኢሉ መለሰሉ ጎይታዬ ንስኻስ ናብ ቤተይ ክትኣቱ ኣይበቆዕነ እየ እሞ ሓንቲ ቃል ጥራይ እንታይ ግበር ሓንቲ ቃል ተዛረብ ሽዑ እንታይ ይኸውን እዩ ወደይ ክሓውዮ ወደይ ናይ ምሕዋይ ነገራት ካባኻ ሓንቲ ቃል ትዛረብ እዚ እንታይ ማለት እዩ ኣነ ኢሉ ሽዑ ብዛዕባ ናቱ ካራክተር ኣምፅኡ ኣነ ኢልዎ ኣነ ጎይታ ንስኻ ናብ ቤተይ ክትኣቱ ብቁዕ ኣይኮንኩም ሓንቲ ቃል ጥራይ ተዛረብ ቆልኣይ ድማ ክሓውዮ እዩ ኣነ ኸ ኣብ ትሕቲ መላኺ እንታይ ገብር እየ ኣነ እንታይ ገብር እየ ኣብ ትሕተይ ማለት ኣብ ልዕለይ እንታይ ኣሎ ማለት እዩ ሓላፊ ኣለኒ ኣብ ልዕለይ ሓላፊ ስለ ዘለኒ ናይ ምግዛእ እሱ ውፃእ ክብለኒ ይዓውፅእ እተው ክብለኒ ይኣቱ ግበር ይብለኒ ይገብር ምእዛዝ እንታይ ዝገበርኩ እየ ዝለመድኩ እየ ልምዲ ኣለኒ ንሓለቃይ ክግዛእሲ ልምዲ ኣለኒ ባህሪ ኣለኒ ስለዚ ኢልዎ መጀመርታ ንገዛእ ርእሱ ኣበይቲ ይዎ ኣብ ልዕልዩ ዘለዎ ኣውቶሪቲ ናይ ምግዛእ ልምዲ ዘለዎ እዩ ሕዋተይ እንታይ ክብለኩም ደልየ ንኣምላክ ክንግዛእ እንተጀሚርና ነገራት ክግዝኡና እዩ ካብ ገዛ ርእስና ደይኮነ ክግዝኡና ዝኽእሉ ካብቲ ኣባና ዘሎ ሓይሊ ንሱ እዩ ዝግዛእካ ሕማም ኮነ ሽግር ኮነ ዝኾነ ነገራት እንሓልፎ ነገራት መጀመርታ ንኣምላክ ንገዛእ ንኣምላክ ክንግዛእ መጀመርና ስለዚ እንታይ ኢልዎ ተሓለቃ ኣነ ኢልዎ ኣብ ትሕቲ ሓደ ልዕለይ እንታይ ኣሎ ሓላፊ ኣለኒ ኣብኡ እንታይ ዝገብር እየ ዝተገዛእኹ እየ ሳሚት ኢደይ ዝሓብኩ እየ ንሱ ከም ድሌቱ እንታይ ገብረኒ እዩ ይእዝዘኒ እዩ ተኣዛዚ ከዓ እየ ተኣዛዚ ስለ ዝኾንኩ እቲ ናቱ ካራክተር እቲ ናቱ ዝለመዶ ልምዲ ድሕሪ እንታይ ኢልዎ ካንሱ ኣብ ትሕቲ መላኺ ዝግዛእ ብትሕተይ እውን እንታይ ኣለኒ ጭፍራ ኣንተ ክንደይ ጭፍራ እዩ ዝኾኑ ኣንተ ክንደይ እውን ዘለዎ ክንደይ ጭፍራ ሚቲ ኢልዎ ኦኬ ቁጥሪ ከይትጋገዩ ሚቲ ፅቡቅ ኣብ ትሕቲኡ እንታይ ኣለዎ ጭፍራ ኣለዎ ዝእዘዝዎ ኣለዎ ኪዱ ምስ በልክዎም ኢሎም ጭፍራ ዘለኒ ሰብ እየ እሞ ነዚ ኪድ ብሎ ይኸይድ ትሪእዎ ኣለኹም መጀመርታ ንሱ እንታይ ዝገበረ እዩ ንሱ ኣብ ልዕሊ እቲ ስልጣን እንታይ ዝገብር እዩ ዝግዛእ እዩ ስለዚ ክግዛእ ከሎ ናይ ኣገዛዛ ምስጢር ይፈልጥ እዩ ናይ ተኣዛዝነት ልቢ ዘለዎ እዩ ተኣዛዝነት እንታይ ምዃኑ ሓላፊው እንታይ ቃል ክዛረብ ከሎ ተፈጻምነት ከም ዝኸውን ሙሉ ዝርዳእ ሰብ እዩ ዋተይ ቃል ኣምላኽ ህያው እዩ ደሸገረና ነገራት ደበሳጭና ነገራት ኣብ ልዕለና ጎይታ ዝኾነ ነገራት
ንሱ ምንታን ክመልኮ ንሱ ምንታን ክእዘዘልና መጀመርታና አምላኽ ንታዘዝ ንገዛ بحق يزبلكم نعمله انت دا تجزينا نجارات كجزونا يوم كجزونا خيفته انت كجبريم سلازين تايلوم شفراس اللي نسبيهمو نتحدى انت يبلو نعيبلو انت يجبر يمس قالاتي تراي انت يجبري قال حيل اللوه قال انت اللوه حيل اللوه نعنت بالكو شفرا مولو انت يجبره ده اززي له عبيتي حلفتي عبيتي وين نجستات ريوم حنتك على مسمصو مريتنا وصيامش هكيده عبيتي حلفتات زوسنو وسانس مريت تاك تقبر تخيلها مريت تكلب طله صلاو سبش تفلطيهم صلاو سب حد قال مستزاربه نغرات يقبر نعو كززو ወይ ካ نعو فلو زغبرو سبات يقبرو نتي قال انت يقبرو يأززوهم جيرهم انت يقبرو زخونه ريسك يكون انت يقبرو يعتوا ስለዚህ እቲዮም ጸሎት ሰባት እንታይም ዝገብሩ መስለኩም እቲዮም ጸሎት ሰባት እቲ ቃል ኃይሊ ከም ዘለዎ ንሳቶም እንታይ ዝገብሩ እዮም ጽቡቅ ገይሮም ዝርድኡ እዮም ሕዋተይ ቃል አምላኽ ኃይል ኣለዎ ቃል አምላኽ ህያው ቃል አምላኽ ህይወት ድዘርኢ ቃል አምላኽ ካብቲ ንህና ንሓልፎ ዘለና መገዲ ንኡ ምልክን ኃይልን ስልጣንን ኣለዎ بنأشي نجارات نتحازنا بنأشي نجارات كنجارات يبساج ورنايو بنأشي نجارات تأثيرنا نبرا لنا بنأشي نجارات نجروم رم علينا نجارجنا أتينا عين أحدكم زجزعنا زلوا ويكاد زجزعنا زلوا نجارات من تان كنجزوا مجزات فلتيهم مش فقار كانتي زجزعك حيلن تايم قباري ما حابي مش عالم تجزأك تدلي مش عالم تجزأك تدلي هاي سيطان تاك جبرك هدلي كجزأك يدلي ولا سجاخ جزأك يدلي قويت خزارب كله بتحدى مجدن تايلو نخلته قويتو تجزاز خلصب يلا نجذب إن عملاق مجزع هاي كأني لو مغنياتو أبتعد حدا مجزأت انت رأتيها باريا نايتي انت هتخون باريا نايتي زجزاك هتخون حدا جزء حيتأت كجزء خلّو عمت كجزء خلّو سي سبات حلناهم كم زت فوق تفلتوا ده حلناهم زت فوق منم نجار أي مسلم مني منم نجار أي دنس أمني مغنياتو اتزجزهم حيلي نسون أنت عايزجبريهم حيلو من لبهم أنت عايزجبريهم وسدي سلازي قبل اليوم أنت يلن فرات يلن صلت لهم تراي نفسن زخدا نعن حلنا انتاي نمن نجر يلن زنصو نجر يلن عمص كتجبر كلخا ات عمص كتجبرو زدلخا يو نجرات نتي تجزاخايو ገንዘብ ማዕረኽ እንደይ አማጽ መሆኑ ሐቀይደ ገንዘብ ኣብታሕቲ ገንዘብ እንተዳ ተገዚእካ ወይ ገንዘብ እንተዳ ገዚእካሲ እንታይ ክትገብር ንገዛ ሓውኻ ወን እንታይ ክትገብሮ ትኽእል ኢኻ ሸጦም ክትቅትሎን እንታይ ትገብር ትኽእል ኢኻ ምክንያቱ ምግዛእ ሓይል ኣለዎ ስለዚ ከዓ እዩ ጎይታ ዝብለና ነገራት ዋላ ተፍቅሩኒ እንተዳ ኮይንኩም እንታይ ግበሩ ኢልዎም ትእዛዛተይ ሓልው ክትሕልዎ ኣለኩም ሕጂ እንታይ ክብለኩም ደልየ አምላኽ ዝብለና ነገራት ምንታን ክግዙና ሓይጣት ኣብ ልዕልና ምንታን ከይስልጥን ዓለም ኣብ ልዕልና ምንታን ከይስልጥን ጸላይ ኣብ ልዕልና ምንታን ከይስልጥን ኣቀዲምና ንኣምላኽ ሳሚት ንበሎ ብሙሉ ልበይ ብሙሉ ሓይለይ ብኩሉ እንትናየ ንዓኻ እንታይ ገብር ይግዛእ ሕዋተይ ልክ ኣብዚ መግዛእት እንተደኣቲኹም ብሓቂ ዝብለኩም ምክንያቱ ምግዛእ እንታይ ምዃኑ ትፈልጡ ስለ ዘለኹም ክትግዛእ ምስ ጀመርካ ነገራት ከይፈተው ይግዙኡልካ ከይፈተውካ ይግዙኡልካ ነገራት ከይፈተውካ እንታይ ገብሩልካ እዮም ይንበርከኹልካ እዮም
ዮሴፍ ታሪክ ዮሴፍ ተዳሪክ ሞት ዮሴፍ ስነ አምላክ በሙሉ استገዘእ ስለዝኾነስ ነገስታት ታይገብሩልን ነይሮም ሕዋቱ ታይገረም ተበርኪኸም ካብ ምንታይ ዝተላዓለ ካብ ዮሴፍ ኃይል ዝተላዓለ ደይኮነ ንስኻስ ሕፃን ከነስኻስ ኢሎሞምሽ ነና አቦኻን አዴኻን ሕዋትካ ንዓኻ ክንብርከኽዶ ሓቅዶ ይመስለካ ኢሎሞ ንዕቐት ነይርዎምሽ ንሱ ንእሽተይ ስለዝኾነ ነገር ግና ዮሴፍ ምንዓሱ ደይኮነ ዘንበርክኸም እቲ ልዕል ዝኾነ አምላኽ ንኡ ብምግዙኡ እዩ ንኦም ዘግዝኦም ሓሳበይ ሒዝኩሞን ኣለኹም ኣብ ንነብረሉ ናብራ ጸላኢ ምንታን ከይጻወተልና ሃይጣት ምንታን ከይጻወተልና ዓለም ምንታን ከይትጻወተልና ንኣምላኽ ንገዛ እቲ ዝገዛኣና ምንታን ክንገዝኦ እቲ ዝመልከና ምንታን ክንመልኮ እቲ ዝእዘና ምንታን ክንእዝዞ እቲ ኣብ ልዕልና ኮይኑ ዝሰልጠነ ምንታን ነና ልዕሊኡ ክንስልጥን ምንታን ክንክእል ንኣምላኽ ሳሚት ነግበር እዙዛት ንኾን ስለዚ ኸ ኣይተፍቅሩን ዋላ ኢየሱስ ክርስቶስ ኣብቲ መወዳእታ ሰዓት እግሮም ምስ ሓፀበ ስታይሎም ጴጥሮስ ኣነስ እግረይ ክትሓፀበኒ ብቑዕ ኣይኮንኩን ኢሎም ኖ ምስ በሎስ ኣነ ጎይታይ ክነሰይ ኢሎምሽ ኣብ መንጎም መን ዓቢ ምስ መፀ ኢየሱስ ታይሎም ኣነ ጎይታይ ክነሰይ ታይልዎ እግርኹም ካብ ዝሓፀብኩም ንስኻትኩም ከዓ እንታይ ግበሩ ኢልዎም ኣብ ነንሕድኩም እንታይ ግበሩ ተገዛዝኡ ኣብ ነንሕድኩም እንታይ ግበሩ ትሕት በሉ እቲ ትሕት ዝብል ንሱ እንታይ ክገብር ኢልዎ ልዕል ክብል ኢልዎ ምክንያቱ እቲ ትሕት ኢሉ ዝግዛእ ሰብ ንሱ ኣምላኽ የኽብሮ ንሱ ኣምላኽ ልዕል የብሎ ሕዋተይ ክንግዛእ ንኣምላኽ ክንክእል ኣለና ንቃል ኣምላኽ ንገዛእሉ ንቃል ኣምላኽ ከም መጠን ዝተገዛእናዮ ነገራት ክግዛእለይ ክግዛእልኩም ኢኻ ከም መጠን ንኣምላኽ ሳሚት ዝበልናዮ ነገራት ኣብ ትሕትና ክኸውን እዩ ይኖ ንእሽተይ ነገር ፀቂጥና ነበኪ ከም ዘለና ይኖ ንእሽተይ ነገር ኣሲርና ንዓ መፍታሕ ሲኢና ዘለና ንእሽተይ ነገር ኮይኑ ኣና ዘበሳጭና ዘሎ ነገር ግና ይኖ ዳዊት ክነሱሲ ኣብ ትሕት ቅድሚ ጎልያድ ክቀርብሲ ካብ ምንታይ እዩ ካብ ዳዊት ዝተላዓለ ድዩ ካብ ዳዊት ዝተላዓለ እዩ ዳዊት ግና ኣብ ቅድሚ ጎልያድ እንታይ ነበረ ይብለና ንእሽተይ ነይሩ ነገር ግና ኣብ ቅድሚ ዳዊት ዝነበረ ነገራት ንሱ ልዕል ኩሉ ዝኾነ ጎይታይ ነይሩ ልዕል ኩሉ ዝኾነ ኣምላኽ ነይሩ ልዕል ኩሉ ፈጣሪ ዝኾነ ንሱ ነይሩ ስለዚ ንስኻ ዳዊት በይኑ ከሎ ንኣምላኽ እንታይ ዝገበረ እዩ ዝተለማመደ ዝተገዘአ ሰብ ነይሩ ሕዋተይ ንኣምላኽ ንገዛእ ንቃል ኣምላኽ ንገዛእ ዋላ ስርዓት ኣምላኽ ንልቢ እንታይ ገብራ ኢልዋ يحجوس سايلو بزعبا حدارون كزارب كلون تايلو سباي لا مونغو سباي سبيت رئيس سباي تايلو كريستوس يلو رئيس سباي تخان تايلو سباي لو حجي ريو كتجزع انت دا جمير كاس نغرات كان تاي غبريلو مالتيو يغزو لكم حواتي منتان غزعت كنكون املاخون عدام كفطرو خلص نمدريس انتي غبرايلو غزايا ملكان يلو أملاك كنجزي فتيرنا كنجزي حواتي كمت أن أملاك ستجزعنا ينازي جزعنا حجون كمت أن أملاك زخبرنا يو نجارات زخبرنا كمت أن أملاك زدلنا يو زدلنا كمت أن أملاك استعززنا يو نقالو استعززنا يو نجارات زدلنا ترى سبعة من تانكين كون سلزي خاي يسوس نخلو تأزاز مستعززة أبو دما أنتي جبروا يزبلنا أب سماي كونا مدري أب تحت مدري كله أنتي جبروا يلوا نو أنتي جبروا أجزو نما نأجزو نكريستوس أنتي جبروا أجزو أنتي مسجبرة تعزز النت مسجبرة بمولون أبو مستعزز أبو أنتي جبروا بمولو أب سماي كونا أم مدري أب تحت مدري كله تقول لا بيلوس أنتي جبروا نكريستوس أنتي جبروا أجزو سلازي نتي كله أب سماي عم مدرك أب تحت مدرك زلوا زجاز زلوا عمله نوعنا نملك حواتي نز كله زخل عمله انتدا نجزا نملك تداخلنا
نهنا دما مسو انت بحقي زبلكم نا املاخ لب مولو لبنا نغزايو ነገራት ሹ ክለዋወጥ ክንሬና ነገራት ሹ ህቃየር ክንሬና ነገራት ሹ ከምትሱ ዝደልዮ ዘይኮነሲ ገዛአቴና ንኸውን ስለዚ ተሐለቃ ሚት ታይልዎ አነ ይልዎ አነ እንታይ ይገብር ኣለኹ አነ ኣብ ትሕተይ ጭፍራ ዘለኒ ሰብ እሞ ነቲ ሓደ ናዕ ይብሎ ሓንቲ ቃል እዩ ዋተይ ስለዚ ከም ተራ ጸሎት ኣይትጸልይዎ كنت جزء كحدا قال تزاربينا عند كي تزاربدي تميلنا وي مسمع دي سي إنا يدنا يفلتكم عملا تزاربينا يا وجه كي تزاربدينا نوص زلنا بدري راي تزارب زلو I don't know كنت جزء تزاربينا كي تزارب هيدنا لهم زي زارب زلو نخرجكم ها نهنا نا أملاك مأزاز سلزي لمناي وات تريويهم كو نا أملاك تجزوا خلهم سي نجرا سويل شو جزالكم كله تريويهم حيت أبل إليكم تاي قبرني أي جزني أي ملخني أي سلطني سلطان يبلون سلطان زلوا انتهيو الكل زخونه يسوع كريستوس أباين أباكاتكم نو انت سلز قبرة حمام كونه شجر كونه زدله يخون سلازي كوي نما عبالن بحرن مسجون هاسي وا كم يجرو مع عبالن نفاسات ززوا دنسيوا أنتم قدولو نتيلوا يسوع كله يجزي كله زجزع أملاخ يزلنا كله زملاخ أملاخ يزلنا أنا نسخاتكم من أملاخ وأملاخ كله جزائي أملاخ كله ملاخي أملاخي كله زجبر عملاخي زدلي يخجبر زخل عملاخي سلازي حيتات أباي كي سلطن علم أباي كي سلطن أنا جنان أخا يجزع بلو نقال عملاخ نجزعيو سلازي تحلق عميت تايلو نجر نسخان أباي ممتعي تلي كانيو أنا تي سلطاني فلتئ تأزازي فلتئ قالي فلتئ حيلك قال انتاي مخانو يفلتئ يأزازو فلتئ أنا انتاي جري أنا دايره تعزيزي أنا سل تعززكو نسخة لعل كله يخامو حمام زي أبيتي زلو حمام نودون داش كركرة كل جزء دبسة جوزنا برا نسوت حمام دايليني واي بسلطانو زيوصو مش سلطان لوغو مش ودكون ريال مانشستر حمم لكم كيد حاسبو صرت جزء ما بتاع حكمنا زخدو ساتو مغنياتو ايه ود بريزيدنت كمنا حامم قايد بلو يا حامم حقيقي يا حامم سبات يا اتصلت انا متى كغبرو مايكلني كاب حمام كغلاغلوم ايكني كاموت غلاغلوم دي اي غلاغلوم حادي ود كونريل مسانا بز سحرا نخيل دي ود كونيل لكو بز خيدي قالنا يخيدي تداشغيروس خيدي ترديهم مني اتي سلطان ندودو انت كغبرو يخالن كفوسوا يخالن بحق يزبلكم حبتي ويكا غنزب نتشغرنا خفتو ايكلين بغنزب زشغرنا زفتح انت زخونسي حيل جنزب نحمام زفوس تزخون سي كناي كو حمامو كله حيل جنزب كلهم انتي زي جبرو زي دحانو زي حاويو بوغيرم انتي زي جبرو لات زدقس تتسوم سينم بت هواتي سي كونت حقي سلازي انتي لو ابيتي زلو ودي 10 غزي እንዳወደቆ 10 ጊዜ ናሞስ ዘብጽሕ ዘሎ ነገራት ንሱ ናተይ ስልጣን ክፍውሶ ኣይካለን ናተይ ሓይሊ ከውጾ ኣይካለን ስለዚ ንስኻ ኣብ ልዕል ኩሉ ጎይታ ስለዝኾንካ ናብ ቤተይ ምምጻእ ኣይለይካን እዩ ሓንቲ ጥራይ እንታይ ግበር ቃል ጥራይ ተዛረብ ወደይ ድማ እንታይ ክገብር እዩ ክፍወስዮ ምክንያቱ ስልጣን ናይ ምግዛእ ሓይሊ ቃል እንታይ ምዃኑ ኣጸቢዓይ ስለዝፈልጦ ቃል ጥራይ ተዛረበለይ ሞ ነገራት ክፍወሲሎ ሽኦ ኢየሱስ ድማ أستنكره تجرمه تدنقه هواتي منتان أملاك كدنقلنا
كم ترى قال صلوتكم عن صليلو اس صلو زي هونه نابراي እዚ ሰብ እዚው ናብሩ እዩ ኣብ ደሙ ዝኣተወ እዩ ዋላ ኣብዚ ምድሪ ንሪኦ ዘለና ጌጋ መሰጅ ምስ መፀ ተሓላፍስ ዋላ ጌጋ ይኹን እትዮም ጭፍራ እንታይ ገብርዎ የእዘዝዎ ምሽ ተሓታቲ መን እዩ ኣዛዛይ ተሓላፊ ንሳቶም ግን ናይ ምግባር መሰሎም ተኣዘዝቲ እዮም በቃ ሕዋተይ بمولو حيلنا أنا أملاك نجزع بحكي زبلكم نجارات شو كجزء لكم كتريوه عبيتي أوشات يهم عم نوصل كأوشات أزلو زي مزاز أوشات إنا زلو زبساج أنا زلو زي أجرجرنا زلو زي قال عمله أنا أخا سلزق جزء لك نعمله مجزع أنت ده لميدنا قبلكم الله بحكي زبلكم نعمله أنت ده سلزق كيف تفكرون أنت ده فيهم سنداي قبر يلوم تأزازاتي حلو يلوم لك نعمله مأزاز نعمله مخبار نقال عمله ساميت كن قبره مش جمرناس نقرات كم تقولوسي أنا وني أزكاله بس حبيت ما قرقار كونه حمام كونه شقات كونه كل يخون حمام كون شجر يخون كبيتين تاي قبرت له صح بمنتاي بتي قبل علي زلو سلطان نسنتاي قبرك قالو سلازي كوي اغانن تخلص خلو سيلو تورتم قالاي او غبر حوارات تايلو تيم حوارات كوص خلو سي بتي باولوس دوصو سم نوصا كاله لايلو اي باولوس هيدوري يسوس فناي فلطه باولوس نسخاتكم زي مانيكم እንዳ ገበረ ሰላላ ኦምክ ዋለ እንዳ ጓየ ከጓየና ብስም ጳውሎስ ይላደ ይኮናስ ብስም ተገዛናዮ ንሱ ይዞጾ ንክና አምላክ እንተዳ ፈሊጥናዮ በሐቂ ዝብለኩም ነገራት ካይፈልጡናዮ ጽድቂ እንተዳ ንግዛ ኮይናሲ ንጽድቂ ንእዘዝ ተዳ ኮይና ንቃል አምላክ ንእዘዝ ተዳ ኮይናሲ ነገራት ከእዘዙ ኻስ መሰል የበላው መሰላለው ምኒ የበላው ምን ምክንያቱ ቃል አምላክ ደእዘዝ የለን አቀዲመ ዘል ንክርስቶስ ኩሉ እንታይ ገይርወይ አግዚእወይ ስለዚህ አንተ ቃል ተዛረብ ወደይ ክፍወስ ይሎ ኢየሱስ ድማ በል ከም ቃልካ ከም እምነትካ ይኹን በለ አስተንከረ ይብለና ልክ እቲ ሓለቃ ገዙ መስከደስ ማዓሳዊ the same time አበይ ኢየሱስ ኣብቲ ተዛረበሉ ቃል ወዱ ድማ እንታይ ገይሩ ሓዊ ሕዋተይ ኣብ ሕማም ኣይንመላለስ ነገራት መልእክት ምንታን ክንከውን ገዛእት ምንታን ክንከውን እቲ ንገዝኦ ካብ ገዛ ርእስና ሓይሊ ደይኮነ ካብ ምንታይ ብለኩም ኣለኹ ካብ ምንታይ ካብ ክርስቶስ ምግዛእ እዩ ንገዝእ ካብ ክርስቶስ ጽድቂና ጽድቂ ንገብር ምክንያቱ ተማቃልቲ ክርስቶስ ኣዋሃ ባህር ስለዝኾና ንኣምላኽ መማቀልቱ ንክርስቶስ መዋርስቱ ስለዝኾና ካብኡ ዝተላዕለ እንታይ ንገብር ኢና ኣበይተይ ምንታን ሃይጣት ከይስልጥን ኣበይተይ ምንታን ሰላም ምንታን ከይጠፍእ ንዓኻ ንጉስ ሰላም ንዓኻ እንታይ ገብር ምኽሽሎ መስፍን እንዳይልዎ መስፍን ሰላም ይልዎ ነቲ መስፍን ሰላም እንተዳ ንግዝኦ እንተኾይና ካብቲ መስፍን ሰላም ቤተይ ድማ ሰላም እዩ ካብ ቤተይ ድማ ሰላም ኣይጠፍን እዩ ካብ ቤተይ ድማ ዕልልታ ኣይጠፍን እዩ እዚ ማለት ነገራት ኣይመጹ ደም ማለት ኣይኮኑን ነገራት ክመጹ ከለውስ በዓል ስልጣን ስለዝኾንካ እስኻ ስልጣን ስለዘለካስ እዚ ቦታ አድራሻ እንታይ ጌርካኻ ቀይርካ ለኻ ምናልባት ኣብቲያ እንዳ ጎረቤተይ ከይትኸውን ሓደ ጊዜ ፖስታና ቸክ እንገብር ከናምሽ ይመጻነ ናደይ ገለ ቁጥር ናተይ 48 ገዛይ ቁጥር ተመሳሳለ ቁጥር ሳብታ ፖስታ ይመጽእ ይሪ አይናቴኒ ይለኻ ኣብታ ዝምልከታ ድርብያ ሕዋተይ ቦቱ ምንታን ከይስሕት አድራሻ ሰላም مساءن عبيتنا
بوتي يكونن هجو حطات ابوتو يكونن ابيتنا زي ما ازازن ابوتو يكونن بيتنا نتنا املاح زقبر انتنا املاح زغزا ابيتو كل غزي انت يالله أدلتالله ابيتو انت يالله سلام الله نعمله نجزا نعمله ساميت نبل كم تزبلكم انتوي فورمو مليكم ساميت كيبركم سنملالس نبز سلازلنا سلازنا عطو سلنوص سلنغب سلنزمر نسو اخلي ايكونن املاخي بمولو لبي بمولو حيلي نعخان تاي قبر يكساكالو كمتن انا نعخاز تغزا اخو دما نغراتي كيف تون تاي قبر يغزو سيطان حيل منتان كيلو على منتان اباين اباخاتكم منتان كي سلطن ስለዚህ ብዙ ነገራት ገዛይ ስለዘለይ ሰባት ከገዛኹም እሺ ደልያ ምክንያቱ ናይ ምግዛ ልምድ በቃ ተፈጥሯዊ ህግ ስለዝኾነ ግዛ ዝብል ቃል አለው ሰባት እጂ ካብ ዝግዝኡ ገዛዕት ኾኑ በሐጊ ኣለዎም ይኹን አይኹን ብዘይ ገድስ ግን በሐግሎ አውሽጥ ልብና ስለዘለይ አምላኽ ዘቀመጦ ነገር ስለዝኾነ ስለዚህ ሰባት ከገዛኹ ሃይደልያ ሃይጣት ተገዛእከ ገንዘብ ይገዝይ ዓለም ተገዝ ሰይጣን ከገዝ ደልዩ በሐቂ ዝብለኩም እዚ ሁሉ አብትን ነብሮ ዘለና ምድሪ ሰባት ተሪኹም እሲ በቃ ናይ ሓደ ግዙ ምዃኑ ፍልጥ ምሽ ሰባት በወልፍ ምሽ ግዙ حقيقة أنا حدا ጊዜ ቡን بزي مستايس يسرح يخبدني تحري مس ገዛ ርሰ ይማጎት ያኩለ ጊዜ ዋይ ተገዛኒ بزي ቡን ሲክ ነብራይ ከልዴ ከመልኮ خلالن نمبر أنا እንዳይ ገብረኒ ከልኒ ነሱ ከገዛኒ عبد دلخو خصتي عبد دلخو نخيستي ناتين تايو مسألة دامبر وانا يسخا أيكون كان زبل ما قلت مو على حدا جدي 3-4 معادي قرفه تبل فكا نربارب نبهر فاتي ترديهم لي حسابي هيسكم لهم صال أي كجزاءنا أنت لا فقاد يمنايو أزيو أشجاري سيد أنت جزينا أزيو كبير على من تجزئتنا أزي خبيدي سبات تجزئهم كا أزي خبيدي الزمالة أبتهت حدا حلافي خا هاتي ما تشيس أبصرحنا حلافي لني نأخذ جزء قبي مغنياتو تشفر أولو ولا مش قبل ألين تهلني لو حلق علني لو نحيت أتي كي جزء زخلنبر نسرعات نتي حقاقات من خبر مغنياتو نتي ولاك على عمله طعمي قال عمله نتي عم مدري زلو سلطان تاي جبروا له تعززوا تاي جبروا تجزوا كنجزع مثلناي قال عمله هجي قديتنا خاي سلازي كنجزع طبوي عبد السرعه كتجزع لقى عبد زي تجزع له اي مسمر مصاخا خا زي تجزع له تخيل مغنياتو دانيال سي كجزع تحت كل ملاخ زخونه نغوس ينيرو كل ነገር እዘዝ ነይሩ ነገር ግና አብታክ እዘዘሉ አብዘ ይخلሉ አምላኽን ምድርዳር ግን እንታይ የለን ሆተይ አምላኽ ጥራይኻ ዘይመእዛዝን ደው ትብል እምበር ኣብ ካለ ግን እንታይ ትገብር ትኽእል ኢኻ ትእዘዝ ትኽእል ኢኻ ኣብ ዓመፅ እቶተይ ልጋስ ዓመፅ ንዓይ እንታይ ኮነን ኣይገዝኣንን እዩ ጽድቅ خبر دعت تصوي مغنياتو عبوت صدق ስለዝኾንኩ ውልደት ጽድቅ ስለዝኾንኩ ጽድቅ ናይ ምግባር ይዘለን እንበር አመጽ አባይ ክነግዝ ስልጣን የብልን ክንብል ነኸሊና ኣብ ካለ ግና ኣብ ስራሕና ዕዙዛት ክንከውን ቃል አምላኽ ስለዝኾነ ማለት እዩ ሃይጣት ግን ሃይጣት አማጺ ሐቀይደ ሃይጣት እንታይ እዩ አማጺ ሰይጣን አማጺ ሰይጣን ተዳገ መልእኸ ካገዚካ ودينا مال سلازي حواتي انتي كبلالي انا عبتت حدا ጭፍራ ዝገዝየሞ ንስኻ ግና ሓንቲ ቃል ተዛረብ ወደይ ክፍ ወሲኢሎ እንታይ ይብላለሁ ንአምላኽ እንታይ ግበሮ ተገዝኡ ብሙሉ ልብና
ገዛዩ ከም መጠን ዝተገዛናዮ ከም መጠን ዝተገዛናዮ ብሓቂ ዝብለኩም ክንገዚና ሕማም ምስ መፀስ ባ ኣብ ልዕሊ ሕማም እንታይ ትገብር ትኽእል ኢኻ ኢየሱስ ኣብ ልዕሊ ሕማም እንታይ እዩ ጎይታ እዩ ኣብ ልዕሊ ኣይከኣልኒ ዝበሃል ዘሎ ነገራት ኣብ ልዕሊ እንታይ እዩ እሱ ምክንያቱ ኩሉ ኣብ ሰማይ ኮነ ኣብ ትሕቲ ምድሪ ኩሉ ስልጣን እንታይ ገይርዎ እዩ ኩሉ ስም ዘበለ ድማ ንክርስቶስ እንታይ ይገብር እዩ ይግዛእ እዩ ኩሉ ስም ኣለዎ ምሽ ካንሰር ስም ኣለዎ ገለገለ ስም ኣለዎ ኩሉ ስም ኣለዎ ስም ይውፃሉ ኮቪድ ኣለዎ ኩሉ ስም ኣለዎ ኩሉ ስም ግን ልዕሊ ኩሉ ስም ዝኾነ ኢየሱስ ብስም ኢየሱስ ዘእዘዝ ነገራት የለን ስለዚህ የም ካብ ሐዋርያት ክኸዱ ከለውስ ብስም ኢየሱስ ነውፃእ ካለና ቡም ቹ ከድ ይኖ ናይ ጎረቤትና መኪና ነራ ብገመት ላዕል ቡር ተበላጋ ሓይል ዝበቃ ምሻለጋ ምንጎነጎ ብገመት ተሳ ወይ ከደፊኻ ያው ተኸይድቦ ተፍርቅ መገዲ ገለ አትስ ሕጂ ግን ደሞ ተብልካ ያት ትገብር ሹ ኢላትስ ወላ በተሳውና ይፈልጣና ካደምጻ ይላል ክርስትናና ምን ታንቀልል ክኸውን እቲ ኩሉ ገዛኢ ዝኾነ ነው እንታይ ዝግበረሉ ገዛኢ ብሓቂ ዝብለኩም ህይወትና ቅለል ከተብለና ህይወት እንታይ ትገብር ያ ሕጂ ብሽግር ኣይተሓልፍኒ ኢኻ ይኮንኩን ዝብል ዘለኹ ብሕማም ኣይንሓልፍና ይኹን ይኹን ዝብል ዘለኹ ነገር ግና ኣብ ልዕሊ እቲ ኩሉ እንታይ ትገብር ኢኻ ተእዘዝ ኢኻ ኣጋነንቲ እንታይ ይገብሩኻ እዮም ይእዘዙኻ ሕሌካኒ 7 ግዜ ጋዓር ኢልካ ሽም ኢየሱስ ውፃእ ኢልካ ታኽለከ ኢየሱስ እንታይ ይብሎም ነይሩ ልክ ምስ ራይወስ ኢየሱስ ወዲ ኣምላኽ ምሳኻ ስታይ ጉዳይ ኣለና ሪብ ሰበል ወይ ምሽ ትደር ይሰብኻ ኣሎ ኣብ ዘበል እግዚአብሔር ይባርክ ጴጥሮስ ጳውሎስ ረይዎ ጴጥሮስ ጳውሎስ እንታይ ይገብሩ ነይሮም ብፅላለቶም እንታይ ይገብሩ ነይሮም ምክንያቱ ኩሉ ነፍሶም መን ዝሓዞም ኢየሱስ ወዲ እዩ ኣምላኽ ሕዋተይ ደሓዝናዮ እምነት ክንርድኦ ስለ ዝደለኹ እየ ነቲ ደሓዝናዮ ኢየሱስ ኣብ ውሽጢ ካሳ ነእቶ ኣብ ውሽጢ ኢየሱስ ነእቶ ኣብ ውሽጢ እንተዳ ተዓቂብና ኣብ ውሽጢ እንተዳ ካበር ኮይና ኣብ ውሽጢ እንተዳ መሊኽና ሓሳባተይ ልበይ ዓይነተይ ኩሉ ተግባር እዳወይ ኩሉ ኢየሱስ እንተዳ ኮይኑ ብሓቂ ዝብለኩም ብሓቂ ቃል ኣምላኽ ህያው እዩ ቃል ኣምላኽ ህያው እዩ ጴጥሮስን ጳውሎስን ዮሐንስን ብፅላለቶም ጥራይ እንታይ ይገብሩ ነይሮም ይፍውሱ ነይሮም ሰፈር ክዳኖም እኮ ልክ ፅላለቶም ሕልፍ መሰለስ እንታይ ይገብሩ ሕሙማት ይፍወሱ ሕዋተይ ሓይሊ ኣባይ ኣባኻትኩም ምንታን ክገሃድ ክብሪ ኣምላኽ ኣባይን ኣባኻትኩም ምንታን ክወፅእ ንኣምላኽ ንገዛእ እዮ እሞ ነገራት ከይፈተው ይግዝኡ ኢልኩም ከይፈተው ይንብርከኹ ሓደ ግዜ ፍልስጤማውያን ነቲ ታቦት ኣምላኽ እንታይ ገይሮሞ ኣብ ዘይቦቱ እንታይ ገይሮሞ እዮም ወሲዶሞ እዮምሽ ማሪኾሞም ዝተወሰዱስ ንጎ ምስ መፁስ ዳያጎ እንታይ ገይሩ እንዳተንበርከኻ ሸጊርዎም ንናደቆምና ጋስ ከምዚ ንጎ ምስ መፅኻ ስኻ ተሴርካ ፀንሕ ክሳዱ ይስበር يعريو مسمى خاي ود ኣብ ክብሪ ኣምላኽ ደው ዝብል ነገራት ስለዚህ የለ ይክብለኩም ኣብ ቅድሚ ኣምላኽ ደው ዝብል የለ ሕዋተይ ሓጎስ ምንታን ተመሊእና ምንታን ክነብር እዚ ማለት ነፍስ ወከፍሲ እንታይ ኣለዎ ስልጣን ኣለና ንነፍስ ወከፍ ናይ ምግዛእ ለምዲ ነፍስ ወከፍ ኣክሰስ ኣለና ንክትፍወስ ትኬት ኣየር ትኬት ምቁራፅ ኣይሌካን እዩ ምክንያቱ ንሱ ኣብ ልብኻን ኣብ ኣፍካን እንታይ እሱ ቀረባ እዩ እቲ ቀረባ ኣምላኽ እዩ ዘለና ፈዋሲ መፂልና ንጎይና ምሽ ሓቀይዶ ሓደ ግዜ እኮ ሕቶ ፈጥረልና እንዲ ሓደ ፈዋሲ ተዝመፅ እዚያ ገዛ ሳይተኣኽላን እያ ድሕሪቱ ፈዋሲ ምስ ከለኸ ታገዛ በቃ
قرت خو طرحت خو تابين يرم تا تمال قلت بالمو حواتي أبكمو كنقوي زي كنا بك أبكنا عطولو جزا نابرا راسي بهدأت من تان كنبر اتزهد أملاك مساي سلزلو اتزهد أملاك مساخوم سلزلو اتمسفن سلام مساي مساقاتكم سلزلو نو انتاي نقبرلو نكسايو سلازي زي جفرا زلو زي حلق انتايلو تحت النور ايوه بيتك تعطو انتاي كونكن بقوع اي كونكن حانت تراي تزارب نعخا زي ازز نقر يلا نمو كله يأززك هايمو قال تراي تزارب وديك فوسيلوم حواتي قال منتان حيلك قال ناي عمله ابي هوتكم كتقحدو منتان كن نلمامدلو معاسينا نلمامدلو مجلس كباقاتكم ابزيا جي جفرا نعم راحي ليسكم راح يخلي ها ولا بتي سلطان كور يخمش وتادراو نغرات قدمنا لمش بسلطان مالت بمنوح غزي ايو ناي انتي يزغبرو معارك دوسخو معارك موسى انتي مالتي كمتن معزاسكا كمتن نايتي اسخا سبجين عملت ترى خلو دحر غزي خانتا يخونو 10 لقا 100 لقا 50 لقا نابله زي كبر شالقا نابله يخدو شؤون من دا يالو مالتي لك ترى خلخاسي تراخا حنت تغبرنها 10 لقا مسكونكا منالبات 10 دم 17 يبوخا حقيدي 10 17 يبوخا ناي غانتا مرحي تخون شؤون نو ملكن براكتيس مسغبركايو مس اباخا انت تغبر توسكا بزح كابوم بزح سبات تونن مالت تأزز تخيل تمحدادر تخيل سلازي خاي كو يسوس كبلوم كولوسي انت زي ايمون يلوامش بهيدت تعمين كان يلوا نقال يومسي 10 مس حبوس انت غيرو 10 ابازي هيبو مش نتحموش ذهبوا انت غيرو حموش انت غيروي ابازي هيبو نتحدث تو حبو انت غيرو غويتاي نسخا زي زرع خايو زي كم تيتعص سلازفلتكو انت يغبركو አታት መድረቅ አባርኩ አይሎ ኢየሱስ ካንተ አይሎ ነው ኤድወዲ ምክንያቱስ ነታንቲ ነገር ከመሐዳድር እንታይ ስለዚህ ይብሉ አቅመ ስለዚህ የለው ህዋቴ ልበይ ልበኩም እንታን ከአቢ you know بفلاي ህዋቴ you know ስምዒታዊና مش I don't know انا اجي بጣም የተሸገረሉ ዘለኹ ጉዳይ ዲ ህርቃን ቀልጥፍካ ተሐራ አቤትና መቼስ ደይቆጣ አሰባለሁ ደዚ ዘይሐራ እሺ ነገር ጽርጽር ትብል ህጂ ነቲ ስምዒትና መንታን ክንገዘ ህንክል አለናምሽ ሓደ ግዜ ተቆጣዓት ምሽ ነኸው بفلاي دما اوكي دحن كدفو دحن كم تاشم كاركتر نامش قطع سبات نشتي نغراتي اكندي بهدات بقال نو اكند تفتحو انتي غبرك قلج بلاكا مسميت تخون بقى نتنيشتي نغرات تنحرو بقى شودنا هجي انتي كبل دلي نزو منتان كملكو نعملاخ نغزايو شو نسميت ما انتان غبرينا نغزو سمعتي كم تزدلي خيو ديكونا كم تزدلي خوخي انتي تغبري كتكاد زغبعك نفسي كم تزدلي خيو ديكونا كم تعملاخ زبلك يا اخي انت تغبري كتكادي كنبل منتان كنكل بمولو حواساتنا منتان كنغز نعملاخ نغزا نعملاخ مغزا نلمامد نقال عملاخ مغزا نلمامد نقال عملاخ تحت مبان نلمامد امنن حدنا مغزا نلمامد you know حدا غزي انا ابتاس دو سلازبل يرين سبات جاب زي كفلت الكاي ابزبلو هوا بعد ما حق الى انا ما جس ابتي كفلك ابت دويلك نت سيدا من قالو نت حدا بازر كي غبرو تفرحي خامو بعلاخا ارنج غبرو معنات حسابي اسكم انه هجي سب ناتو دليت بقى ناتو دلي يزغبر زدلي بقى و ابزان تدلي اوايز قوم بقى يتقدونا صبو ابا مخانو قد انتي كبل لي نيش تيتخون انتي نقبر
ምእዛዝ ንልመድ አትም ሰውት ካን እንታይ ልዎም ወላ ብትይልዎምሽ አባ ሓዳሩን ይልዎም ተንስተኹም እንታይ ግበሩ አፍቅርዎም እዚ ማለት እንታይ ንኡ ምግዛእ ምስ ለመድካሲ بحق زبلكم بحق قال عملاق هياوي قال عملاق هياوي عبيتنا منتان كل نجار خونسي نقال عملاق نجزع نقال عملاق تحت نبل دركنا نوص ايو تعبيت نوص ايو سلازيتي كل زخل كل حلقه زلوا حلافسي عبيتي كتعتو بقع يكون كان يلو تحتو نوريو انا بقع سبا يكونكن بقع كوي حق ايدو بقع كوي كل زدلي كل زغبر كوي حبتامو كوي سلطان زلو كوي بخندي غار زحلو كوي ነገር ግና አቤቱ እንታይ ይኮነን ኢየሱስ አቤቱ ኻአቱ ብቁ አይኮነን ሕዋተይ ብቁዓት ከምዘ ይኮናን ትሕት ንበል ንአምላኽ ትሕት ንበል ንቃል አምላኽ ንበርከኸሉ ንቃል አምላኽ ልብና ንሓበሉ ከምቲ ቃል አምላኽ ዘበለና ንሁን አነ ከምቲ ቃል አምላኽ ይበሉ እስኪ አነ ከምቲ ቃል አምላኽ ኾነ ዝደሊ ይበሉ ነታ አምላኽ ዘበለና ንተዓዘዘሉ قال عملاك كم متن استعززنا يو بحقي زبلكم نجارات كأززنا يو نعملاك كم متن زخبرنا يو نجارات كخبرنا يو نعملاك كم متن استوفنا يو نجارات كوفي لكم يو أنا أخذكم كي تزاربكم نجارات انتي قبري ملس خرخو يو ملس زرخو معاسيو كنزز كلنا ملس زرخو معاسيهم نعملاك نخرو خلنا بحمام كنساعي قال عملاك هيكونن كمولد عملاك مالتي بشجر بد تعشم كنا ملالسك على عملاك هيكونن أوج نابلك بأواج خير هيكونن كم متن براكتس قبرنا يو كم متن لهم معاتي هندك على مون التعزز هندك على التعزز نحن قال نمو نعملاخ نمنبركالو مفقار حوات مون لما مدلو معزاز مون لما مدلو عبيتنا تحت مبال مون لما مدلو شعو بحق كونتات كله عبتت اغارنا كخوني املاخ دليتو كمتن اتي كبري زحابو نتا محابرو خانتاي غبرا يزبلنا نتا محابرو انتاي غبرا وفيا مش تبلنا ايناي مولو سلطانو نتا محابر تاي غبرا وفيا تا محابرو انت هتغبر كتغزي مغنياتو نسو رئيس نايتا محابر سلازخونه السو سلازخونه نتا محابر انت هتغبر كتغزي كتملخ ليتها تقبر انتهي بوا سلطان هوا سلازي اب حبرتنا اب بيتنا اب چرچنا اب هيوتنا منتان كبر املاح منتان كجلص هيوتنا نلما مدلو نمغزع نلما مد تحت مبال زي لمدنا مأزاز زي لمدنا كما يجيريو نجرات كأزازنا كما يجيريو شقرناك فتحنا كما يجيريو نجرات كتعيلنا مفكار زي لمدنا يو مفكار بيزا عبينا نجرات يقرأ مبال زعبينا نجرات كما يجيريو أملاك قالوك سرحنا زخل قالو منتان هياو كخون قالكا هياو يلو قالكا مسلت يلو قالكا زلالماو يلو قالو فتعريو زي أختم بلي خمو داويت مزمور داويت 110 شعاتة 9 حدا ميتين عشر شعاتة 9 حدا بزل كله نعاقا يقلقليو أمو كسعلمي كم حقاقاتك قيمة له تهيلو بزلو كله نعاقا انتا يقبر يقلقليو ايمو نمان يقلقليو سماي مدر ببولو نعم لاخي يقلقل استيلنا دما بمتاي قيمو يلولو كساب لومي حقاقاتها قيمو له سماي تون مسفلاكو خوين الله هكذا صحايكو
ፀሓይ ምስ ፈጠራኮ ክሳብ ሕጂ እንታይ ገበረትን ተጋጊያ ይትፈልጥ ንያኮ ፍጥረታት ሙሉ ተጋጊዮም ፈልጡ ድዮም ተጋጊዮም አይፈልጡን እዮም ነገር ግና ሓደ መዓልቲ ሓደ ግዜ ንሱ በትዝዓዘዘው ነገራት እንታይ ክኸውን እዩ ነገራት እንታይ ክገብር እዩ يأزز من على وارانت لكم دي مابديا وارانت هبلنان سماي توديا انتي لا توديا سلزي كل زغزاء كعمله سلزلنا بكل نعاخ يقلقلي لمو هواتي من تان كقلقلنا من تان عنا خشنا من تان عي كتعب من تان عاهم كتعب حيت اتاب لنا من تان كيسلطن كم تزبلكم حيت أجكاني حيت أجكاني سيت أجكاني سبون أجكاني عملان تزيبلو أجكاني حكيده سب كان سب سلنري زلناي مالتي سلازي نعملها جنا بمولو لبنا أنت تجزينا يو بحكي زبلكم كله نابرانا طعم كون سلام عبيتنا كسفني سلام عبيت بك ابي وات كاسي كبر املاخ اندار اخات نبر يخا ابي وات ناسي كنعاتو خنوصس نغرات كم دليتوم تخونوسي نعاخ انت يغبركاني نعاخ انت يغبرني ابيته يغنا كسلطن تايلن حيل يبلون ابيته يغنا كم دليتو خون تايبلون سلطان يبلون سلازي عموص اناس عمتاونا عمو فارناس اب كله منتان كتعي منتان كتعم نا املاخي نقال املاخن نكسالو كمت انستغزانا يو ولا بقال املاخ انت داريخموس كابጫፍ كسابጫፍ اتيوم نا املاخ سغزيوم نغراتهم زغزولهم نيرام انبر كمتن حيلوم ايكونن كمتن ساتو مننتهم ايكونن مننتي مننتكم كغزعنا ايكلين ቋንቋኹም كغزعنا ايكلين اتديسم منتان كسمع اتزيزز منتان كازز اتنبز بلنا امتحراي كبلنا اتزين بركه منتان كمبركه اقدمنا انا املاح نمبركه اقدمنا انا املاح نغزا اقدمنا انا املاح منتان عينا خشنا منتان سلامي كبز نا املاخي نا املاحكم تاي نغبرلو انمبركخلو سلازيو እግዚአብሔር ና አብርሃም ኪዳ መስዋዕት ወሉ ሓደ ነገር ተዛሪቦ አብርሃም እትን አኻ ዝረገመ ና አብርሃም ምርጋም እንታይ ከም ዘመጽ ይፈልጦ እዩ ዘርእኻ በአኻ እንታይ ክግበር ኢልዎ ክባረኽ ኢልዎ ምኽንያቱ ካበይ ምንጭ ዝተለዓለ እዩ ካብ እግዚአብሔር ዝተለዓለ እዩ ስለዚ ሕዋተይ ክብላ ዝደለይን ከስመራ ዝደለይ ንኣምላኽ ንገዛእ ንኣምላኽ ንገዛእ በሙሉ ልበይን በሙሉ ኃይልኹምን በኩሉ እንትናይና አኻ እንታይ ይገብር ይግዛእካ ኣለኹ በሉ ላንጋ ላንጋ ይንኹን ቃል አምላኽ ኣብዛ ሰማይናስ ኣብ ገዛናስ በበይና ይንኹን ከምቲ ቃል አምላኽ ንንበር ከም ቃል አምላኽ ተነቢርና አምላኽ ክፍውሰናይ አምላኽ ከጥዕናይ ስለዚ ኣብ ልዕለቲ ተሓልፎ ዘለኹም ሲ እንታይ ኣለኩም ስልጣን ኣለኩም ኣብ ልዕል ኩሉ ንሓልፎ ነገራት ያለና ምልኪ ኣለና መዓዝ ግን ንኣምላኽ ምስ ተገዛእና ምስ መለኽናዮ ንኣምላኽ ምስ መለኸኒስ ነገራት ክመልኮ እንታይ ይገውነን ቀሊል እዩ ምክንያቱ ኣነሲ ንቃል አምላክ ከእዘዝ እንተራ ጀሚረሲ ነገራተይ ከእዘዙሲ ምርጫ ይብሎምን ምርጫ ይብሎምን ምርጫ የለን ሕማም ስም ኢየሱስ ውጻእ ትብሎ እችስ ይለኩም ይሕጅውን همزي أنا إيش حمام ما تشك نوصاس دي عملت فردنا توزنا على شجر علينا ده هم تقبلات رأي الكاخ نات كان سنفنا شاف بالكا سلزي أمان كايل كانوا الله جوا بالكا يو ما ندري كا سلوس سلزي أمان ده كونه تقال توصو حيل كم زلوا ها قال أملاك يمسكرنا نزاربنا يو
ስለዚህ ሰበብ ናይቲ ሰብኣይ ትኾነን حكيني شو سخا يلقبوا لك شو سخا وانا امنتي ابي لك شو تسنا ابي خمزلا السو ግን حراوت له نسخاخا بتسو صلي لك خما كال حمام صحيسكا صنه مخنياتو زي مأماني صمن صلوت تاعتو I don't know ወይ ሱድ زي مأمانو ወይ سخا املاح وانو ግን كم ايكونن قال املاح كم يمهرناني قال املاح انت قال انت تقبر قال املاح مسفوسسي لبخ انت يخون هذا عاد غزي ريو نعملاح مغزان تلميذنا يخاخا نعملاح مغزان تلميذناس نغرات كفوسو خلوسي اباخاس እንዳይ حاضرني تعبيت حاضرني ጴጥሮስን ጳውሎስን ሲ እቲ ሙት مسفوسو እቲ كولد كلو سنكل مس هواي وسي كلهم سباتنا ጳውሎስን ዮሐንስ እንታይ ገበሩ ጣመቱ ይብለና እንታይ ለምሰም አንቱም ሰባት እዚ በኃይልና ዝተገበረ ነገር ከይመስለኩም ይልዎም تعبيت كيحضر منتان سلطان نابم كيخون سلطاني ناتي ايكونن እዚ ዝገብር አነ ደይኮንኩስ እቲ ኩሉ ዝኽእል ይገርዎሞ ናባና አይተጠምቱ ናብቲ ዝኩሉ ዝኽእል ጠምቱ ናብ ክርስቶስ ጠምቱ ምክንያቱ ዝተገዝኦ ነገራት ይፈልጥዎ እዮም sometimes فمس ሓደ ግዜ እኮ ምስ ፈወስካስ ትክብርን አኻ ትደልዮ yes ማንስካ ትብሎ ሹ ኩሉ ናባኻ ከመጽእ ትደልዮ ቅልጽ ናባኻ ይመስል ኖ እቲ ኩሉ ዝኽእል አምላኽ ንኦን ከነጠምቶ ጥራይ ዘለና أنا فويسة مالتنا عملاق فويسويو تكبرنا عاي كي خونه يلو باولوس يوحنس إذا كبرنا باي كيمس نابانا كيمسس نابانا عاي تتأمتو مخنياتو فواسننا أيكونا سلازي هواتي نعملاق تجزو سلطان حيطات عالم كله أباين أباخاتكم تايبولون سلطان يبلون سلطاني سلطانكم جن بمنصر انتاي بمنصر انتاي نقال املاح استغزانا يطراي توديا كمتنا املاح استعززنا يطرايا شو فواسي ابيتك خمصه انتاي غبرونها هاي ليكانيو تكيت مقراص ليكانيو አድራሹ ሲሄዱ አብ ገዛኻን ተመጪው እንታይ ትገብሮ ተጋጊኻ ለኻ በምንታይ በስልጣን እዚ ቦታይ አይኮነን አበይተይ መእገርጋር ቦቱ አይኮነን አብ ደቀይ ስልጣን የብልካን አብ ሃዳሪ ስልጣን የብልካን አብ ጅባይ ስልጣን የብልካን እቲ ሁሉ ዝኽእል ምሳይ ስለዘሎስ ቦታ ካንታይ ግበር አድራሻ ቀይርካ ለኻ ሞንታይ ግበር ጻተብለ በሐቅ ዝብለኩም ኩሉ ከእዘዘና ክትሪኡ ወይኹም ግን ፕራክቲስ ግበርዎ አንተ ነገር ሞለመዱ ካላይት ለመዱ ሳልሳይት ለመዱ ራባይት ለመዱ ሐሙሻይት ለመዱ ሻባይት ጠለቅ ትብለይኹም مش شو عت ጊዜ ዘወርዎ ምሽልዎ حت ጊዜ ምዘወርዎ ኮንተ ዝፈርሰሎም እኮ ሽግር መምጹ ነይሮም ባዕሎም ካላይት ዝወሩ ይልዎም اي فرزتن ثالثيت ادز سوايزي اذا املاخسي اوكي شو عتم تباهيلم شو عت غزي كاززولوم شو عت غزي مزوروا ابتا مبل شابايتي غنا انتي غبرت ياريكو ياريكو انتي غيرو فريس هواتي كمتن ساززنايو بحق يزبلكم فرس كبلنا حصور كوينو زعاغتنا هاي تحلف إنه عقتنا نسون تاي قبري أنا جنا أنا أملاخي مملاخ تاي قبري كقصلي نجاراتي دمان تاي قبري بعلم تاي قبري ندا فرس خريم ندا ودق خريم نجاري نجاركم قدايكم حتوتكم من تان دا ودق خيد ندا تملسه من تان خيد ملسينا بأملاخي متماتينا بأملاخي من بركة خينا أملاخي إنا كنكيد أملاخ يدلينا حواتي نعملاخ تجزو عبيت أملاخهم أززات النخون عبيتنا أززات النخون عب حدارنا أززات النخون
كمتن تي أملاح دسرعه مش سرعة أملاح خيل ولا بزو خي كيد جن كم تي أملاح زقمت أنا بوتا كمون تايكون نبل بوتا نادون نبل تمولد كم مولدهم تدا كوفيلهم تيم سوت كم سوتهم تدا بوتهم هيزم تيم هانستي كم بوتهم تدا هيزم سي نجارات انتي خوني عبيت كاللتا من تان كبزه كم تقال أملاح زبلكا كون عبيت كي من تان حيلي فوس خون كم تقال أملاح كالجنا لكم يحجون كالن تجازينا مودات هناجم فلتنيا الدلايت حبوا قبلكم دلي زابيري باركم صلي اسكني شيء نصلي اسكي ملاخ لنا بروح نفسي ياسخ ملاخ لك نعمله مجزات رايح تسوي خبلوا بحكي أنا نسخاتكم نعمله كنجزت رينا تسوينا عبزها مدري ستسوي عنا له علامة نعمله مجزاي اسكي أملاخي اسكي نفسي نعمله تجزي بلوا مجزع خند الله محمد مجزع كم أنت لما مدنا نناون كنجزع أنت لمنا مجزعون قليل نبانا اسكندات لهم كم ببالكم يحنتك على عمله أبي إفسون حدا عشر شعات إسرائيل سلستن تايلو عمله نخرستوس كموتات تنسيو أبي مانو أب سمايات مسعمتو أبتات متصنبر أبز عالم زياد رايزي كونس حبل الكل شمتن سلطانا حيلن قويتنتن زسمة زبالة سم سارعسو نتحلف زلو أبي حيلي عبانا نعمن أبي أبتهم زعمنو أبي أبتنا عملا استغزو سبات أبي أبتنا عملا خيوتهم زحابو نعم تايقورهم نتي حلف زلو أبي حيلو عبانا نعمن زلنا كم سلطان حيلو أب كريستوس زقبورو قبري نسخاتكم انتاي مخانو كتفلتو ستسلي لكم الله خيلوهم أزنا قرزي من تان قحد بزلو خا أب تحت أقارون تايقبورو عقزو الكل رئيس من تان كون دما نتا محبر وفيع نساخا سقويا نايتا خلو عب كلهم زملئ ملعاتو إيالو حواتي جزعت من تان كنكون ملكت من تان كنكون عبللت كله زقزو من تان هناون تحت كنبل أملاخي دلينا عبو بالشميسس كروسوش نتصلي علينا هجون مجزع انتاي مخانو كن اللمامد كما تنست لمامد نايدما هيوتنا كتدنقو نتصلي عليه عبو بتزفلتنا يو نقرات كن ملالس بتستردنا يو كن ملالس هيوت حواتي نابخا ينو فيالنا عبو نسخا ملخنا نسخا قزعنا عبل الكل سلطان كم زلخنا عمني نامو عبو حمام كونه شجر عبيتي كي سلطن عبيت حواتي كي سلطن زيابير هوي عبل الكل قزعي كنكون عبل الكل ملاخ منتان كنكون نعخانا قزع لنا ادخلوا زقزعنا دما كباينا زي كونه كباخا سلزخونه يكبرنا بكالنا عبو كله خباخاي أباخاي حجونا كله معلتنا حلفو عبو بسيم يسوس كريستوس عمنو صالو عمنا اتولو نسخا ابانا تكون يصلي ممليسنا ابقالك خنطبق رأنا بشيميس امين حسب 1 minute اسك كبرن እግዚአብሔር አምጹ ግሩም ደሆነ ትምርቲ አይኮነ እንደህዋተ ታክቲክ አይድሊ ቴክኒክ አይድሊ ቃል አምላክ ምትግባሪው ብዙሕ ነገር አምላክ ክንበጽሖ እንደሊና ግን እግዚአብሔር ብጀካ ቃሉ ካሊ ይብልን በቃ እግዚአብሔር ካብ ቃሉ ናዕሊ ካሊለን ብጣዕሚ ደስ ድብል ትምርቲ ብልበይ ደቀነዩ እግዚአብሔር ይባረኽ ሕጁን ጸጋ ይብዛሐልና ቃሉ ክነኽብር ንኡ ክነኽብር ምክንያቱ እግዚአብሔር ቃሉ ተደኽብርና ምስማንም ሰብ ጉዳይ ይብሉን ሶ እግዚአብሔር እዚ ተሓሳስበና ኣሎ
እስኪ እግዚአብሔር ዋን ሞር ታይም ክብር ምጽሉ ንሓውና ሄኖክስ ብዝሓልካ በሉ እስኪ ጣውዕሉ ወንደርፉል እግዚአብሔር ይባረክ አንተ ይድረስዓኮ ንቁሱ ሓፍትናን አዊ መዝሙር ምስ መዘመራን ዘመሩ እስከ አጣውዕሉ መስከ ወንደርፉል አመንፈስ ለነበርኩ የረስዓኩም seriously it was different did you notice that it was different መንፈስ በጣም እንዳወሰኸ መጻሎ እግዚአብሔር ይባረክ ከብዝበልኩም በአምልኮ እንተሐርከና አምልኮ ደይፍወሶ ነገር የለን ምክንያቱ ጎይታ አብ አምልኮ ሎ እግዚአብሔር በዚህ ይخبر እንመስክነው ለና ብዙ ሐዘኩም ነኝ ደረጃ